بسم آب وولد ومنفس قدوس على أملاك بقدس السلاسين زامن وثماسن كده كسيتن بكل مزات مية قدس بيت قدس يانتيت سنية مريم سين العالم والعالم عالم ناكتر كجين سباك أنوارك كجين تعمنك يسألك كجين أسوكاك أنجنك كجين كأن لاسمك قدس يسجل لك أزلك يسجد كل برك ولك يتكني كل لسان أنت وتعملك أعمالك توزيع بس ونبشتن بيست أملاك أنت لكل جسد ولكل جنبس تيوا كان نبكم مهارنا قدس ولد كان زي بلا أنتم مسسوا تصليوا كما زبلوا الدوس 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 እግዚአብሔር أملاخنا زنبركا زلخا كل حليفكا دما نزل عالم تنبر كم مسراق كسع معراب كاب سمين كسع دبوب سمكا نزل عالم تمسكن يكون سلا أملاخنتكا سلا فتارينتكا سلا قويتنتكا سلا نكسنتكا سلا ملكوتنتكا قدس እግዚአብሔር أملاخنا نخبركا نمسكنكا نقلقلكا نقزاكا نسجدلكا لنا ساعات معالت تبارك الله نساقم وسعد زمشديان سعد زاليت زي عندما بارك لنا بهوات بتعنا بسلام أو عيلكا حجر ما إجابير أملاخنا نابز قدس قباء زغن الساتف سجزر قبر كاننا سغا كبر المسقانا أخايكون إذا قباء زي بمنفذ بينا مقد خازف لتعنا أو حق زت حزنا أو خازت بقنا بما كموين مس قبائي قدسان أب سماي جت أمبر قبائي قبرلنا صومنا بارخلنا قدسلنا صوم دحنت صوم محرات قبرلنا سخات ريو سخات قبلو قبرلنا سلامة جميركا بسلام دما آفت سمنا بنا دينا قدس رنجل مريم أمالادنت بنا ملاكتي ترادعنت بنا نبياتن هورياتن صادقانن سمايتاتن صلوت أيتفلينا أدوتو ساينا خبرهن تنسى خدمة بدحان سلام أبصحنا أب حمام زلو صلاتكم ذكرنا زبلنا حمامهم فوس حزن زلو صاننا أميام زلو نسعيهم شقاب نفس التأثر تحيهم فحزب ولا أكبهم صوبهم دما مصرف ترلهم زي أبتفر عليه بطا أبسدان خون أب لبيا أبتفر عليه أبتنكي أم مكرا زلو ردؤنا زبل زلو بجكا نسخة تردى أملاخ يلنمو إسخاق ولا حبلهم قفعهم وصعهم ريخا دم إجابير أملاخنا عراوت آلنا أب سمايات تنبر أبونا سمكاي قدس من قسخا تمسا فقد كام تاب سماي كم دم أمدريكون نعلة تنجرانا لما هبنا نحن زبدولنا بدلن كم زحدقنا اللهم بدلنا نعسانا دقلنا فادحنا النمبر أفتنا يتأتونا من قسن حيلن كبر النجال على مكة إما أمين حزت يا مريم بناي قدس جبريل ملاك سلام تا سلام لك الله لنا غدن قليخي بشجاعون دنقليخي أدى جابير سواد قويتا سراوي سلام لك الله نشغي كابان السبرقتيخي فركر سكم برخي أم التسقى جابير مساقي أوفس تدس والكي حتى نغسر لنا نفت ودق يسوس كريستوس من تانا حرات لمن لنا أمين يفتاه ويشري جزينا ملك نورانيس كريستوس كانيكا كان سرهت يد دمساسي أبي ساول لو ركشات إبراهيم أنتم أبي كنات وأبي كنات ران سيرجوس أنا بسمكم كنوا بتانون صانع يرسينا سبلان سمعت زيو مهار النفس مال عصر تغلته زيو مهار النفس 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 زحلف محرنا زمت حلونا وافن منفس قدس وانت جزيتنا مريم مهار النفس مال عصر تغلته بنت جزيتنا مريم مهار النفس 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 إذا سعديا سجاوي تانا يسكرسا سام مقابر نبرلان أما قبر مفتسمتا ساعات معلتن إياه كمون دقاس أمثال موصل زغنة كم ودعتا جزي عدم سبت أصار ناي مسجانا صلوت سناي نجر نزجبر لنا يقرب على زيابي هربون قويتنا أملاقنا مدحنا جيس كرسات نمسكن لنا شويرنا ردي إناني اللي ولنا نقربنا تقبلنا أنت معقمنا نسمعنا سعد زياونا بسحنا أي حجوم بزعد السعادة زيان وكل زمان وقتنا بفصم سلام كحلونا كل نزغ زيابي أملاقنا ندمنا لنا
وقويتنا زيابير كل تحزابون قويتنا أملقنا مدعنا يسوع كريستوس على كل جبرين من كل جبرنا وش كل جبرين مسكنك علينا سلا سور كنا نزل داخلنا نزل حلقنا نبخاون سلا تقرب كنا نتقبل كنا سلا زعو كنا زتنا كنا سعادة يوم زب صحات سلا زب صحنا نمسكنك علينا وقويتا يقرب لنا ومفكر سب سلا دل منك علينا كم محرت كون دلل لنا إذا قدس على زي عن كل زمان وطنا أن أخاب وفعب في اسم سلامكم في السماء بنا كل قناعة كل مكران عبون قورن زوانا كل قبل شيطان مخرخو في عصبات من لعد سلان أقويتا كبير كاب كل حزب خاون أرح كاب زرياب زلزل لنا يبتاون أرح تعمل زحيشن عزلنا تمنى نكربتين كل حال سلام كرنجل سلطان ذهب كنا نسخا مخاب كل كفاد حننا على هالنمبر نفتنا يتأتونا عدا ودها قويتنا أملقنا مدعنا يسوع كريستوس من تفقر سبيل بس جبر محرت نقلتان بسقى معرم وحوم دغنا منفس كلسن سجانا صنعتهم بوزر لك على من كل ساعة نزل علم آمين نايم سجانا نايم السحات صلوت مزمور 5 حادن وأملاك مثال خام حرني كم تعبير راقة وسايد مسس كم وسايد تبيك حسبني كم حتياتي وناسرني أنا أبساي فلت ألقم حتياتي كل جزيب في المأيو بزرع خاص عدق فردقان صون كاتر كبس أنا أغاط راي بدلكو أبكن مخا أكيد وركو نو بابا ساتو ولدكو نيك أبا حتيات تنستني أنا حق أو اشتقات اليوم أحو أنت ومهرني أنت غصر سمع زاتريني كبرتك صعود صعبني تنزغت كتقين عصم تحقوسات بحتان حقوسنا اسمعني كزغها حتياتي كولو نبزل عوساي من دمسسو وأملاك صور اللي بفطر لي صحن منفس كاوشتي حدث قدس منفس كاي تقدفني حقوس مدحان كامل سلي فقادنيا منفسو ندقفني مقد خان مفرس غمرهم إيه حتى أنا وخاخم لسيهم وأملاك مدحاني كعودا دم نقفني لسانين صلك حالل كتب له إياه ويثاء في مسجانا خنقرس خنا فريكفت مسوات باب بلكاني تزيكون اسم قرب كل كانره مسوات مرارايت بغني خمو مسوات أملاك صور منفسي وأملاك نصبرن كت اللي بعيتو نقاني خا نسيم تسأج حسن نايقبر الله مكاتات يرسالم ندق شيء مسوات صرك بزحر مسواتي بمل مسوات باك بلكايو شو أم مسوي إخارة حقوق بالكايوم هاليلويا صلاة جزيادة قاسم كرسان قسين أملاقين مسجانا قرب له حتياتيك حد قال لك إلمنو أبي دكتور مزامر عدلوا لنا أبونا مسكا أجايش اللهم مش الراي مملالو الراي شي أبونا أبي ملاك السلام مزمور 130 حاونا دكتور سقاب 130 حدن ممهر سارة 130 كلتن أدينا إلسابيت 130 سلستن حبتنا ترحاس برهانة 134 حبتنا رزنت 130 شوعتن أدينا أين عالم 130 شمونتن حبتنا تمنيت 240 حدن حبتنا هرقوين 240 كلتن ممهر سارة 240 شديشن حبتنا ترحاس 240 شوعتن حبتنا رزنت 240 شمونتن عاويل كختم ببلنا أخي هللويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ዘለኹም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንዎ ኣቱም ብሩሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማይ ሰማያት ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ከዓ ሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ ያመስግንዎ ኣቱም ገበላታት ባሕርን መዓሙቕን ኩልኻትኩም ኣቤት
بردنا صحيتان جمن قالوا التسلطوه بوبلان أتون مخرانن كربتن كلكم فريتي أقوامن سعدتاتن كلكم أراويت كلخاتكم انسسا لمم تبلو نفرتي أعوافن نجستات مدرن كلخاتكم أحزابن مسافنتن كلخاتكم فرتي مدرن أقبازن قرازتن عبيتي مسناشتو سمو بينو العليو قرمو أبلع السماين مدرن إيمو نسم እግዚአብሔር يمسكنو እግዚአብሔር ቀርኔ ህዝቡን ቀርኔ አልዓለ ስለዚህ ሁሉም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቀረቦ ህዝቢ يمسكن አሎ ሃሌሉያ ሃሌሉያ አሜን ሃሌሉያ አሜን ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያቶ ምድረ ቅዱሳተ ስብሐቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጽሪ 25 ክሳብ 32 እነሆ ድማ በኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ ጻድቕ ንኣምላኽ ዝፈርህ ምጽንዕ እስራኤል ንጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ በመንፈስ ተገሊጹሉ ነበረ በመንፈስ ካህና ቤተ መቅደስ መጽእ ወለዱ ነቲ ኢየሱስ ሕፃን ከም ስርዓት ሕጊ ክገብርሉ ምስኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኹን ከም ዝናበለ ባረኾ ወጎይታ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኽዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ርኣያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንባሪኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና ኦ ክርስቶስ ኣምላኽና ምስራ ኣባኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት ንሰግደልካ ኣሎና ኣሜን አሜን ቃለ ሕይወት ይስማዓልና አዴና ኤልሳቤጥ ክፍልታት ጸሎት ክፍልታት ጸሎት እነሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፈራዲ ቀውም ተዳልየ ኣለኹ እቲ ኣብ መገጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለኹ ግን ከነፍሰየ ገና ኣብ መሬት ትነብሪ ካብ ሃለኹስ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ደቃስ ትኪት ተንሲእኪ ናብ መድሕንኪ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረንን ኣድሕነንን እንዳበልኪ ተማሕፀኒ ስብሐት ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ኣሜን አሜን ቃለ ሕይወት ይስማዓልና ዴና ኤልሳቤጥ መምህር ሳራ መዋዕል ሰብ ዘይውዳእ እንደዝኸውን الشاب مريجيتا والسب زي ودا تزخون العالم زيك عن ذا العالم زنبر انت زخون سي نفسي نتصور زخونه مخنيات محلو كنيرو كنك ات صيف زخونه تكبارات كن ات هما كيكن اب قدم ات حقنيا مسغلا اب عرات تحاتيات تسطيحكي اب تشللتنيان كدان سغاخي كلخي انت ايو تتهبيو ملسي او كريستوس أملاخي بتي عزيز زفرح فردخا اسنبد نتزل العالم هاي فردخا انبركخ بتي مع ملكوتاي نصبراقاوي برهانكا انقطقط አለሁ አነ ህሱም ድኑስ ተቀባል ቀረጽ አብነት በመውሳድ አፍልበይና ወቃኹ ኦ አምላክ አነ ገበነኛ የሞ ይቅረበለለይ ይብላለሁ يزني وزلفني والعالم عالم آمين على ሕይወት ይስማዓልና አብተና ተርሃስ ንጽሕት ድንግል ኦ ንጽሕት ድንግል ናብ ባርያኺ እትቕልጡፍ ጽላል ረድኤት ክዘርግሒ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዝገማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ ነቲ ሕመምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዎ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቃሕን ኣበግስያ ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምን ኣላይት ኣደኒኺ ኣደ ምንጭ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይኺ አዴ ቃለ ሕይወት ይስማዓልና ሀብትና ተርሐስ አዴና አይነ ዓለም
وقويتا بزاليت زيان عمو او قويتا بزا معت إزي أنا عمو بزي حاتيات كن حدر حلونا أو أملخ أبوتناتنا نسخة بروخ إيخا برختك أزي بزحيو قدوس سمكاون نزال عالم كبرن زمالو إيو آمين أو قويتا خمتي أباخا توكيلنا زلنا محرتك خمتي كم أتخنا لنا عينتنا خلونا عخاي يصبيا اللوا نسخة أب أوانو مقبت بهم أو أملاخنا مدحانينا أو تسفى خلو وسنات مدري سمعنا أو قويتا نسخة أخا أبزي عليت إزي نزل عالم تدحننا تعقبنا قويتا بروخ إيخا أمو فردخا محرن قويتا بروخ إيخا أمو حق النتكار أرد عني أو قويتا بروخ إيخا أمو كبرخا أبرها اللي أو قويتا مهرت كان نزل عالم ينبر أو قويتا نعي نتقبارين إدكا أولدنا ولدو معقوبية سلازخونكا أيتنس أغني أو قويتا نعاخا بدي لأيما محرنن ننفسي أدحنان النابلكو اللي الله أو قويتا أباخات وكيل الله أمو أدحنني فقدك خجبرك أمهرنن نسخة أملاخين بالفل هوتي إيخا ببرهان دما إنا برهان النرئي محرت كان بكم زفلتوخا كبرخا خانا قنعان لبي تمصا صقان برختن مسغانان بحقي ناتكا ايو او قدس قدم عالم زنبر كان زل عالم اتنبر زلخا أبون ودن منفس قدس نعخا مسغانا وداسين جرماني قبا لومن كل ساعة نزل عالم آمين أولو القويتا بآخا مؤمان نسم كان مزمار سنائي أمو محرثك أبصد صباح حق أنتك دماليت الليتي أزنتو خبرنا عملاق برق مشت آمين آمين الله هو يسمع لنا حتنا تمنيت قداس يسلس قدس قدوس እግዚአብሔር قدوس حي سوري دقيقة يضلكم مسلمني تمنيت الراي حرقويني اتعمكدي أو سيادة الله مثلني نو أنا ميت قيرة يا أخي بدقائق أوكي سوري كأطل أزل هالراي እሺ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቅለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቡኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ምዉታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ነቦን ወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም አሜን። ወስሉስ ቅዱስ መሐረና ወስሉስ ቅዱስ መሐረና ወስሉስ ቅዱስ መሐረና ወጎይታ ኃጢአትና ኸደገልና ወጎይታ በደልና ይጸብጽበልና ወጎይታ አውሳና ይቅርበልና ወጎይታ ንሕማት ጽብሃብ ፀሐዮም ምእንቲ ቅዱስ ምካኤል ካፈውሶም ወጎይታ ነቶም ዝሞቱ ቦታትና ነዴታትና ነሕዋትና ነሓትና ከዓ ነፍሰ ማዕረፍ ወኻብ ኃጢአት ዝኾንካ ጎይታ መሐረና ወኻብ ኃጢአት ዝኾንካ ጎይታ ርድአና ልማነና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስናን ንዓኻ ይግባእ አሜን ወጎይታ መሐረና ወጎይታ መሐረና ወጎይታ ባርከና ወጎይታ ብቕዓት በረና ምስጋና ከምዚልና ክንጽልብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ ፍቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ናይ ዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣውሳና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና
መንግሥትን ኃይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ወዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ድንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረከ ንስኹም ብርኺ ኦ ምልተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ ኦ ፍስቲ ደስ በልቲ ሓጢኣትና ክሰሪየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና ኣሜን ባለ ህይወት የስማዓልና ሀብትና ሀረገ ወይን ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ይሸባን ምስጋና ንቅድስት ማርያም ድንግል ማርያም ወቅድስ ለተጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት አምላክ አደ ክርስቶስ ሰላም ለኪ ምእንቲ ኃጢአትና ሓዲጉልና ናብ ፍቁር ወዲኺ ጸሎትና ኣዕርግና ንሐቅኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ አምላክና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአት ነፍስና ሓዲጉን ክምሕረና ናብ ጎይታ ለምነና ወቅድስት ድንግል ማርያም ወላዲት አምላክ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲትና ወዲኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአት ከጸግወና ለምነና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት ኣማላዲት ኃጢአትና ምእንቲ ክሓድገና ተዘከርና አሜን ባለ ህይወት የስማዓልና ጴጥሮስ ፋሚሊ መእተው ጸሎተ ሃይማኖት كما يوعلكم قال هيوت يسمعنا እግዚአብሔር ይመስገን መእተዊ ጸሎት ሃይማኖት ወዋዱ ሐቀኛ ብርሃን ንኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት አምላክ መድሕን ዓለም ስለዝወለድክልና መጽኡ ኸኣነ ነፍስና ስለዝሓነና ንመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻን ሐዋርያ መጎሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን እልልትኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንኃጢአት ሕትገት ብሓደ ዝመለኸቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሩን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባረኸና አሜን ባለ ህይወት የስማዓልና ሓውና ሳሙኤል ጸሎተ ሃይማኖት ኣይተኣመነን ያ በመርገታ حراي حطنا فرويني الرابع مرقيتا كل بزحازة سماين مدن زرقن زرقن زفاترة بحدا زابير أبنا أمن بحدا قويتا بيسوس كريستوس عالم كي تفترة نسؤه اللوب بزخانة ولد أب وهدون نأمن كاب برهان زترخب برهان كاب حق إنه أملاح زترخب أملاح زتولده انبر فطور زي كونه بملكاته مس أب معرض زخانه كله بقوه زتفتره بزيكا جنا بزيكو جنا أبزي مدري زلو يخون ويس أب سماي زلو منم زتفتره يلبون مأنتانا مأنتي سب مأنت دحنتنا كاب سماي زوارده بمنفس قدس كاب دنجل كاب قدس دنجل مريم سقالة بس كونه سب كوينو دما بزبن بنتوس بلاتوس مأنتانا تسأله حاممة مكرا مسكال تقبله موتة تقبره أب قدس متحفتي كم تتحفه أمبل ثالثاي معالتي كموتات تفليو تنسى بخبري ناب سماي عرقة أبي يمان نبؤو تقمده كم بحدش نهيوان نموتان خفرق بخبري كما تقيو نمانقستون مودعتا يبلون ويتانان محوينان بزخوني كاب أب زسرته منفس قدس ونعمن مس أب ولدن نولدن نسجدلو نمسكنون بنبيات زتزاربه إيو ننبيات تزاربه إيو كله ناي حواريات ببائي زخونت بحمت قدستي بتخرستيان نعمن نحرقات حاتيات بحمت تمقات نعمن تنسائي موتات نزل علم زمت هيوات تسفى نقبر آمين
ጎይታ ጸሎትና ሰሚኻ ኃጢአትና ሕደገልና ክሪያላይሶን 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 ቅዱስ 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 ሀብትና ዕልልታ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ምሉኣት እየን ወንኩሉ ትመለኽ እግዚአብሔር አቦ መሓረና ወጎይታ ሰራዊት አምላኽ ሓይልታት ልሳናኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብዘይካኻ ረዳእ የብልናን ወኣምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቕረትን መርሕትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰርሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕሌና ዝስመዕ ቅዱስ ስምካ ኢልካ ወጎይታ የቕረበለልና ወጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን በከመ ምሕረትከ አምላክነ ወአኮበከ ማዕበሳነ በከመ ምሕረትከ አምላክነ وأعقبك ወጎይታ ብቕዓት በረና ምስጋና ከምዚልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን የዕለት እንጀራና ለማህበና ክናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕውሳና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለኣለም ናትካ ኢማ ኣሜን ወዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኺ ወሙልተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሚኻ ኣብ ተግባርኩም ብቓል ብሓሳብኩም ብኩሉ ዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ትቅዱስ ስምካ ኢልካ ተዓርቐና ንሕደገልና وأملاك بسلام كنحضر سلامات ليتهابنا أبزانا يدقاس قدينا خاب كل چنقتنا تحقبرنا خاب كل خفاتن خاب كل فتنات سلام كخلونا خانا سلام الأكال أقلنا سقام برراي انت مفكر سبز خانه هذا ود خاب قويتانا أملاكنا مدحنا يس كورسس تبون مسؤون كبرن وداسين قرمان زلك معرق عم زخانه وهاي قوت منفس قدسن بسقانا يقباك حجن نزل ألم أمين حر نفس وكف ساعات صلت وقويتا محرنا محرتك ونبزحلنا واب نفس وكف ساعات انجزينا بسماي مدرن خبرت سجر الكا كرسوس من عملخنا بعلنا ويت عقسم بزخ مراتن بسنات ملأخان روحن نتمعنا زغدا ميم حاتياتن ياتات تمحر
حتى من الصحات من يسبي وقت كنبر برمتو زي تدلي من تصبيهم زلة تسوى سمايات كرغب من كلهم نابد احنا تتقدم وقويتا أبزا ساعات دي أن أب كل ساعات دمانا نتقبل وتناك أنا علنا إزازات كان قبر مرحنا منفسنا قدس قانا حساباتنا ننسه تمنيتنا ونسمر حمامنا فوس حتياتنا حدا قلنا كاب كل غفون حزن سكات البرد عنا كله نام كنا قبوا دسان ملاك تحلونا ناودت منات كان مرحمنتي نابت زي مرمرن زي وسنن فتات كان بس حد لنا نسخان زي العالم بروخي امين اوغويتا بقعات برنا مسكانا خمزيلنا خنصلي سمايات تنبر ربنا سمكا يقدس نغسغات تمصا فقد كام تاب سمايكم دمام دريكون علات انجرانا لما هبن أدقنا لهم بدلنا نعسنا دقلنا كفاد إحنا نمبر فتنا يتتونا نقسن حيلن كبرن نزل علمنات كائم أمين أوزت يا مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك له حلنا غدن قليخي بسقاخون دنقليخي أدي جابير صباحت قويتا سراوي سلام لك له السغي كابان السبرقتيغي ركر سغم برغيو أو من اللي تتسقى يا بهير مساقيو أو في السيتي دسي والكي حتياتنا خسريلنا نفتو ودخي يسوس كريستوس من تانا محرت لمن لنا أمين كبرن مسجانان نأملاخ يكون جابيري قبل له آمين آمين قال هي يسمع لنا زخبركم حزب እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን እትህቦ ናይ ዓርቢ ጸሎተ ሰርክን ከምኡውን መጽናዕቲ መጽሓፍ ቅዱስ ኣብዘዝ ዘለኹሞ ማለት ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮንኩም ብኣንቃ ኣድዎን ብጥባትን ትከታተልዎ ዘለኹም ክሳብዚ ሰዓት እዚ ብድሓን ሰላም ዓቂቡ ብኸምዚ ቅዱስ ጉባኤ ክንራኸብ ቅዱስ ፍቓዱ ስለ ዝኾነልና ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፅሓዮ ንስኻትኩም እውን ቅድሚያ ንቓል እግዚኣብሔር ገርኩም ግዜኹም ኣወሃሂድኩም በአንቃ አድዎ ብጥብዓት ክትሳተፍዎ ስለዚ መጻኹም ቅድስት ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበተ ፍታን ይኽፈልኩም ትብል ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ኣብ መከራ ንዘለዉ ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ምውፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም ንኹላህና ከዓ ዘስተውዕለ ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና ኣብ ዝሓለፈ ግዜና ከም ፈቓድ እግዚኣብሔር ዝረኣናዮ መልእኽቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ሮሜ ምዕራፍ 9 እዩ ኣብዚ ምዕራፍ እዚ እቶም ህዝበይ ዝበሎም እግዚኣብሔር ናተይ ዝበሎም ካብ ኣህዛብ ፈልዩ ባሕሪ ጨዲዱ ኣውፅኡ ኦሪትን 10 ትእዛዛትን ግዝረትን እምነትን ኣምልኾን ዝሃቦም ከም ዝነፀግዎ በቲ ሕጊ እግዚኣብሔር ከም ዘይተመላለሱ ሕጊ እግዚኣብሔር ነፂጎም ደድሕሪ ናይ ኣህዛብ ኣማልኽቲ ብምኻዶም ከዓ እግዚኣብሔር ከም ተቆጠዐ ቁጣዓ እግዚኣብሔር ግን ንድሕነትና ስለ ዝኾነ ንደቂ እስራኤልን ንኩሉ ኣህዛብን ዝተዋህበ ፍሉይ ዝኾነ ኣብዚ ምዕራፍ 9 ዝረኣናዮ እንታይ እዩ ነቶም ዘይደለዩኒ ክርከበሎም እየ እቶም ዘይደለዩኒ ከዓ ክረኽቡን እዮም ነቶም ዘይፀውዑኒ ክምልሰሎም እቶም ዘይደለዩኒ ከዓ ክርከበሎም እየ ኣብታ ናይ እግዚኣብሔር ኣይኮንኩምን ዝተባህሉላ ከዓ ናይ እግዚኣብሔር ኢኹም ክብሎም እየ ዝብል ዓብ ተስፋ ዝሓዘ መልእኽቲ እግዚኣብሔር ኢና ኣብ ዝሓለፈ ግዜና ርኢና ሎሚ ምዕራፍ 10 ኢና ክንርኢ ከም ፈቓድ እግዚኣብሔር ከተንብቡልና ዝተዳለኹም እንተለኹም ዝጥዕመኩም ካብ 1 ክሳብ 4 መደምደምታን መእተውን መደምደምታን ገይሩ ኣጠቓልል ኣቢሉ ብተን 4 ጥቕስታት ኣቐሚጡሎ ካብ 5 ክሳብ 21 ከዓ ድሕነት ንኩሉ ዝብል ተስፋ ዝሓዘ እዩ ናይ ሎሚ ምዕራፉን ስለዚ ከተንብቡ ዝጥዕመኩም ምልክት ግበርለይ እሞ ኣነ ኣለኹቦና هراي أدينا أين علم كاب 1 كساب 4 زلو نايت معراف 10 مأتون مدمدمتان أتقالل أبيلو سمو قابلو أقدموا والله خابتن كالوت معرفات فليز بلا قباب غيري صحيفو هراي كاب 5 كساب 10 حدن زلو دحنات نقولو زبلا رستب تحيزنا يا زلنا أب غيرلو أنا الله بنا هيوتي هراي هيوت حبتنا هراي أدينا أين علم
أنا خالله بنا حراي كلتا ينزل لو أنمو نلومي أدينا إن عالمنا أدينا سلا تساتفوخي سلا دلو مخانك جن زاغير تمسجنا يهون عبتنا تمنيت أدينا إن عالم እሺ ኣሕዋት ብፍልጠት ኣይኮነን እምበር ንኣምላኽ ቅንኣት ከም ዘለዎም ሲ ኣነ እምስክረሎም ኣለኹ እሞ ንሳቶም ክድሕኑ ስሊኦም ሃረርታ ልበይን ናብ ኣምላኽ ጸሎተይን እዩ ክርስቶስ ነቲ ዝኣምን ዘበለ ኩሉ መደምደምታ ሕጊ ንጽድቂ እዩ እሞ ጽድቂ ኣምላኽ ሰዓን ምፍላጦምን ጽድቂ ርእሶም ክተኽሉ ብምድላዮምን ሲ ንርእሶም ኣብ ትሕቲ ጽድቂ ኣምላኽ ኣየግዝኡን ክብርና ኣምላኽ ይኹን آمين آمين قال هيوت يسمع لنا دينا إن علم قصل يا هيوت حبتنا እሺ ቦና ከም ይምስኹም ኩልኹም እግዚአብሔር መስገን ድሕነት ንኹሉ እዩ ሙሴ ብዛዕባ እቲ ካብ ሕጊ ዝመጽእ ጽድቂ እቲ ዝገብሮ ሰብ ብኡ ብሂወት ክነብር እዩ እናበለ ይጽሕፍ እሞ እቲ ካብ እምነት ዝመጽእ ጽድቂ ግን ከምዚ ይብል ብልብኻ መን ናብ ሰማይ ክደይብ እዩ ኣይትበል እዚ ማለት ንክርስቶስ ከውርዶ ወይስ ናብ معمقسي من كورد يو إذا مالت نخرستوس كموتان كوتصعو انتاي دعا يبل اتقال أفكار لبخان تقاها يو إذا مالت اتنحنا النسبكوك على امنتيو اتي صحبو زعب من زبالي أي حفرن يبل يمو سب لبو أمينو يصدق بأف تأمينون يدحنيو سلازي بأفكا يسوس قويتا مخانو انت نقركا بالبخاون أملاخ كاب موتان كم زتنسي انت عملكا كدحنيها مالت نفس وكف سمس قابي هدز تصوع زبالي كدحنيو نسو سحادو قويتايو نتم تصوعوا كلهم هبتام ايو امو أمونغو أيهودن ترعاون ليلا وليلا يلبون كناخي اتبوزي عملو خميلهم كتصوعوا يوم بزعبوا خي سمعوا خي كمي جيرهم بو كأمنو بزي سباخي خمي جيرهم كسمعوا كميو أجار اتم سناي زبسرو خندي تبقوا يو زبل صحف انت دي تلاخكس كمي جيرهم دو خسبكو يوم جناخي إساياس ون ويتاي نمسكر من أمنو يبليمو كلاتهم نوينجل أي تعززوان مبارسي امنت أب كاب مسمع ون بقال كريستوسيو أنا جن كتدو أي سمعون يوم إبل اللخو ده يوم ناب كل مدري واتسي قالوا ون كسع وسن عالم بصحي بحكي أب سميعمو بحكي با سميعمو أنا جن إسرائيل كمو أيفلت أنديو إبل اللهو قدم موسى يبل أنا هزبي بزي كوني كقنعكم أمورو بزي بلو هزبون كخريكم إيه إسياسون دفيرو يبليو نتم زي دليوني ترخبكوهم نزي حبتو ليون تقلز كلهم بزعبا إسرائيل جنا ناب زي إزازون تقاومن هزبي ملو معلتي إيدي زرقحو يوزبل أمين أمين سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን الرأي حاولنا ممهر تخلو آتيكم دتهلو وبي مريتا أتي لهم الرأي وعسلام آتكم قال هو يسمع لنا خبركم حزب እግዚአብሔር حجي حاولنا ممهر تخل مريم نايزم عراف زي صمو قابلهم كقربوا لنا يماني ممهر تخل مريم منفس قدوس الزاربلو عندبت نخلحنا خاء
السمعة نيأذان منفس زعقور تقول لبي كبرنا سناي فقد يخون لنا آمين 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 أبي مرقيت أخورة هابلي بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين أبوتاتي كهنات كبحاتاتي فتحني كلاتكم تساترتنا يزقوا بأيها أبصرتكم ذكروني كمتي أبونا أبي مرقيتا أبتمئتو زقلتو معرف تشعت أملاك كم دي قدفهم هارب أولوس صبغ يرجليس لما الله سغا كميك نأت كم دلو كم اللوسو كم دس بيهم إذا خا ما قتل تناتي هجون تقولت قبر لما الله مالتي هارب أولوس بزعباتي أملاك مس حزب إسرائيل دون برولكب مقلات يقتل كم حزب متأم بزح قناعات نورهم قناخي فلتت أي نورهم حجيت قناعاتهم سي بناي سقاوي بتحقي أنك كبروز بذولي حجي فلتتنا أملاك سي من مهانتي ولا تي بولي كدانون ولا تحقناي زتوهابه نموسي زتوهابه حقسي نمن كم زريئي أفلتوني منيرهم يتحج أملاك زقر وزلو تصدقي أب أمنة كريستوس التمسكري التمسرتي أملاك إسرائيل وان بخالو السبات كقنقو زغنا قالو معالتي كتمسيا أفتي كم ببورد سنها حواتنا هاني حواتنا هم ببورد سنها كقنو بعشاتات حزبي خمان زبلو نمنتاي عشاتات حزب دبلوم كا صنيح لنا نريعينا ملو بملو انت زنوص قوم نيرو بزعبازي اي مصلخو نيرو مخنياتو سي املاح تتنوص قوم نيرو كومبليتلي هاري باولوسي غيزي اي مطفاكو نيرو يزل سلب زينه صغم ግን ማንም ሰብ አምላክ ስለ ዘይና ገጽ ደይነ ጽግ ማለት ክንጣዓስ ስለ ጽበየና ጊዜ ስለ ዘበና ሲ ናሆም ጋር ይጽልዩልም አለ ማለት ነው ሃይማኖታውያንን ቀናአንን እኳ እንተነበሩ ድጌጋ ወይ ከ በዚ ፋናቲክ ዝኾነ አይነት እዮም ኒሮ ብዛዕባ አምላክ ፍልጠት አይነበሮም ብዛዕባ ውጥን ጽድቂ አምላክ አይፈልጡን እዮም ኒሮም እዚ ከዓ ጽድቂ ኣብ ክርስቶስ ብምእማን ማለት እዩ ነዚ ጽድቂ ዝመጽእ ብክርስቶስ ምዃኑ ሲ ኣይፈልጡን እዮም ነይሮም ነቲ ሕጊ ብምሕላው ዘተኣማምን ጽድቂ ናይ ገዛእ ርእሶም ግብርታት ደለዩ ብስርሖም ወይ በቲ ሕጊ በቲ ዝገብርዎ እዚ ትግበር እዚ ግበር ብኸምኡ ዝብል በቲ ጸጋ ክርስቶስ ዝሃበና ሲ ብኡ እምነት ከም ዝኾነ ገና ኣይርድኦም እዩ ዘሎ ማለት እዩ ብምሉእ እቲ ሕጊ ንክርስቶስ ንጽድቁን እዩ ዘመልክት ነይሩ እዚ ዝኣምን ኣይሁዳዊ ወይ ከዓ ጽርዓዊ ይኹን ነቲ ኣምላኽ ዘውፅኦ መደብ ጽድቂ ይግዝኦ ነዚ እንተደኣ ኣሚንና ነቲ ጽድቂ ኣምላኽ ዘውፅኦ እግዚኣብሔር ዝዘና ማለት እዩ ብተግባርናን ብጸሎትናን በቲ ስርዓት ዝተሰርዓና ብኡ ክንነብር ኣለና ማለት እዩ ከምዚ ኣሚንካ ኢኻ እሞ ንክድሕን ኢኻ ገለ ዝበሃል ስኹም የለን ተግባራት ከዓ ክህልዎ ኣለዎ ማለት እዩ እቲ ሕጊ ሰባት ንባዕሉ ምስ ሕጊ እግዚኣብሔር ዝጻረር እዩ ሳቶም ከዓ ኸም እዮም ዝገብሩ ዘለዉ that's why ምስ እግዚኣብሔር ከዓ ምስ ክርስቶስ ከዓ ዘይሓብር ዘለዉ እዚ ከዓ ዘተኣማምን እዩ ኣብ ዘለዋውያን 18:5 እዩ ዝብል ዘሎ ሕግታተይ ፍርድታተይ ሓልው እቲ ዝነብር ሰብ ብኡ ህያው ይኹን ሕጂ እቲ ሕግታትን ስርዓታትን እንተደኣ ኣኽቢርና ብኡ ህያውያን ክንከውን ኢና ጽድቂ ፍጹም ተኣዛዝነት ማለት ሓጢኣት ዘይብሉ ህይወት ይሓትት እንታዋይ ኣይሁዳዊ እዩ እሞ ፈጺሙ ከምዘይሓጥእ ክዛረብ ዝኽእል በቲ ሕጊ ሲ ብኡ ኢና ክንጸድቕ ንኽእል እንተደኣ ኢሎም ነቲ ሕጊ ክሕልዎ ኣይከኣሉ ብኡ እውን ክጸድቁ ኣይከኣሉ ስለዚ በቲ ሕጊ ናይ እግዚኣብሔር ግን ናይ ክርስቶስ ብጸጉኡ ግን ከም ንድሕናኡ እንተደኣ ኣሚና በቲ እምነት ማለት እዩ እንተደኣ ክንድሕን ግን ንኽእል ኢና ማለት እዩ ግን ዋላ ንሱ ጌርና ከማን እቲ ሕጊ ከዓ ክንክተሎ ኣለና ሃዋርያ ጳውሎስ ንመንፈሳዊ ኣባዕልኡ ብዝያዳ ምእንቲ ከጉልሕ ወይ ከዓ ከብሮ ኢሉ ከትርሮ ኢሉ እንታይ ይገብር ነዚ መረፀ ነዚ ኣብ ዘዳግም ደሎ ካብ 11-14 ምናልባት ዝያዳ ኣቦታትና ይገልፅዎ ኾኑ ግን ሓደ ሓደ ካብኡ ከገልጥ ተረአ ኮይነሲ እቲ ቃል ምእንቲ ክትገብሮስ ኣብ ኣፍካ ካብ ልብኻን ኣዝዩ ኣይርሓቐን ሕጂ እቲ ተዋሂብና እዩ ደሎ ኣብ ልብና ኣሎ ኣብ ኣፍና ኣሎ ወይ ከዓ እቲ ቃል ተዋሂብና እዩ ነዚ ክንገብር ንኽእል እዩ ፈለማ ነቲ ሙሴ ንእስራኤል እተዛረቦ ገሊኡ ትእዛዝ ኣብ ግብሪ ኣውዒልዎ እዩ እቲ ሓቂ መንፈሱ ግን ኣብ ወንጌል ዝውከል እዩ ኩሉ ሲ
نحدش كدان مهنياتو انت انا نبل حدش كدان أبلي كدان تصوير نيرو تي حد بلي كدان كا أب حدش كدان تجاهدو سلازم خرستاس كابتي نسخاتكم التأمنوا السماي أوردوا أمه نحنا أون بو خنا أمنينا سلازم بقولوا نعيهود كالق معنك أفزخونه موتن كابرن كريستوس إيه إذا خاكلت تناجرين دلوا أتنيحين لهم يعني أنا من تأنت عندك فهم دلوا أكلت تناجرين تحنتي نقص مدري أم زارينيو تخالي تخا تامسكال أمسكال سلازم موت كريستوس إيه معناته سي ودي أملاخ أنت تخونسي كابز مسكال كورد مخارنير ويبعلون نفسه خلحنا جن علامة خمد الله سي أيردون من يوم مالتي الجوون أنت هنا نتي متنسى كريستوس بعينهم كريئو يدليهم صدق أملاح جن أنت إيو سحت دحنات ما أنت خنركب كركب ناب سماي وين ناب سجر بحري كنكيد أهلنا إيهم معناته تنجر توهاب الناس مسانا له مالتي تقالن تسجان توهاب النايم أنا يتقال قال أملاح ويكاتي سكريبتشر ونجيل زبالي تسجا كريستوس بعلو سجاناتنا لبيس ونحنا متان هيوتنا تكون لبس حتياتنا وسيدوسين عنا نصحم متان قبرنا التين سبكو قال ابتغانا يزلو مهنات توهيبنا مسانا يزلو ابتي جزيتي نخرستوس بجهدو من الزاز كبيرنا امنت فتنا ينيرو مهنياتو انت اب كريستوس امينكا كتسغوغيخا كافتي ناتاتهم بتخشان بيتصورتهم كتسغوغيخا نخرستوس سدا امينكا تدا مسكير كمالتي كاب سراحكا كتسغورخا كاب بيتسبكا كتسغورخا كمز عينت مخفال الله مالتي إتى أمنت ناي أمره سمع تراي زي كونس نبملو وسب بفقر تدري خن خرساس كم زجزأه كم زجزو زجبر أمنت خون الله زخا ملو بملو كل جزء كم زي part time Christians بحالي كل جزء يعني بحق تي سجا خرساس ويك أناتو لبيس كاسيت كيد الله كمالتي أبرمي ما راح حدا حمشتهم كم يزبلن كم زخا زعم سلا التناززة أمنت صدق نايتهم امنت التناززون نحاتيات زموتو سبات كأ تهبنا معناته كل جزء اندا تنسحنا كل قربان اندا وصلنا ابتي እግዚአብሔር ዝሃበና ብጸጉኡ አው ክንነብር ይዝግባና ማለት እዩ ተራ እምነት ጥራሕ ሒዝና ዲኮን ናሲ በተግባር እንኳን ላይ ክንነብረለና እምነትናስ በተግባር ከ ክንነብረለና እዛ እምነት እዚኣ ንተግባራትና ትጸልዋ ናብታ አዛዝነት እምነት ጽድቂ ድማ ተወናና አና ማለት እዩ እዛ እምነት እዚኣ ብገህዶ ንዛዜ ብንስሐ ማለት እዩ ሩኢ ዝኾነ ክትገብር ኣለዋ መታን ክድሕን ምክንያቱ ከምኡ እንተ ደኣ ጌርና ክንድሕን ኣይንኽእልን ሕጂ እቲ ክርስትያናዊ ህይወት ዝበሃል ብምሉኡ ንስሐ እዩ ኩሉ ግዜ ከምቲ ኣቦታትና ዝብሉና ሲ ሓደ ክዳን ምስ ረስሐ ሓፂብካ ኢኻ ትገብሮ እምበር ምስ ረስሐ ኣይትድርብዮን ኢኻ ንሕና ከዓ ኩሉ ግዜ ሓጥኣን ስለ ዝኾንና ኩሉ ግዜ ብንስሐ ክንነብር ይህልወና ክንነብር ኣለና ምክንያቱ ሓድሽ ህይወት እንዳግበርና ቅዱስ ቁርባን እንዳወሰድና ንዑ እንዳመሰልና ኢና ክንከይድ ዘለና ስለዚ ክርስትያናዊ ህይወት ብምሉኡ ንስሐ እዩ ማለት እዩ ንዛዜን ንስሐን ልቢ ውሽጣዊ ህይወት እዩ ኣፍ ከዓ ደጋዊ እዩ ተኣፍ ድዛረቦሲ ብውሽጥኻ እንድሕር ማዕረ ደይኮነስ ዋላ ሓንቲ ኮንተ እዩ ብውሽጥኻ ግን ክትነብሮ ናይ ብሓቂ ክትኣምኖን ከተስቆርቆሮን ከተሰማቑረን ኣለካ ማለት እዩ ቅዱሳት ጽሑፋት بأمنت كم الندحن تنبيهم الله إذا خا إسياس 28 16 نرغبون خلينا مالتي إذا نحن تزخا نكلهم حزبات مالت غريخاويان نايهوداويان ولا نصراويان كلهم إي مالتي إزي قويتا أزي أبلع له كل إتي كاب عليت سب زبلة زتصوعه هابتام إيو تهابت زبلو دلوخا تهابتام إلى أبزغيري دلوخسي هابتلو نكلاتنا هو حبنا زخل مالتي تصقاتات معناته كلاتنا نناتنا هي والنا زخا هابتي هابت خريستوس كان بيني مالتي متصوع غويتا كاب مزراب نلعلي زخا غويتا دبلو نسني ولا حنتي تكمنا افتر احتر اخوين طالع على تطعيس هذا لان افتر اخون يبلن بوشت زخونه مستكبر زت مركوس خون الله مالتي انت خونا جن بزحات زي امنو يوم سلاز وانجيل اي ازوزن يوم نت وانجيل دي ازوزو سلازي امنو معناته
تري أمينهم تري سبخيلهم كأني كأمنا يكونون ثم يهدون كأندي نهار أولوس تقررون زنورخ أنا عاتهم كوهابوس أي جبوا أمني أملاخ ناتنا معناته نخالقت كسبخ يقولون توانجيل نخالقت كسبخ يقولون أنا تراهي زبلون نوانجيل كن إزاز كم زقب عنا نستبهل ويكأن أستبهل إسياس بزعبا زون تنبيو سلازنبرة إزي أيقرمنان إيو أب إسياس معرف 53 فقر حدا قال له سلازي امنت الأملاخ بمسمع إياه تمتص سلازي كنسبخ قال لنا ناي مسمع أقاطامي سفيح إيو ولا حجون ترينا كل سبسي نرجع توانجيل دي سمعو يلن جن سمعو زيد دلقن بزحيد قالوا مالتي هبزي أنت رئينا جن هارا كسبخو يقولوا من كسبخلهم يقولوا من كل خلوسي كسبخلهم مهنياتوسي كي سمعك كتأمن يدخلنها كسبخلهم سبخيوان كلولو بعل هارا بقولس كاتهم كلهم هارات كا بيكمتر يسوس كريستوس تنجيرهم تلاقيهم مالتي كيدو مهارو تباهيلهم زغيرون بر بعلاتهم ما مصابيلهم أنا كن مهر علينا وكن سبخلنا زولو هيكونن أيهود وانجيل أزيو سفيح أنت خوينو إتيز عابي كفال إسرائيل كاب أحزاب بزي مفلاق زخونة سلمنتاي حجن نفسهم يمزحات لولو مالتي وانجيل نعاتي متحفظنا عاتم يتوهيبون قدن قلنا من تايم زخونو كند حنديو نيرو موسى موغس أملاخ كرخبو كالو السبات موغس أملاخ كرخبو كامزو صوع كاتنبيلو مال نغيرو مال أبونا أنتو يافتنا يمتوك قلت خلوسي نتوم زي فلطوه ويك أنا توم زي تتصبيوسي بعلو خطوة عني نتوم دير اللي وخاني بعلو كبر حلومي مالتي نتوم ما يهود قلنا نتوم قدم زتوحبوسي نتساتهم كا نتسيقومو مالتي ولافتنا يوحنس هنا الله معرف حاجة 10 شعات تبلدلا نفتم زفلطوه متساتهم ناتو قن أي تقبلوه نتوم دي تقبلوه ويك أنا توم دعموني قن ولد أملاح قونو مثل حابون تقول مالتي إسياس ندحنت أحزاب بنتصور تنبه زون تنجيريو أب سسان حدن سسان حمشن معرف سسان حمشن فلا حدن كلتن على مالتي كلت حدا تقول لا كلتها إسرائيلاوين كم زودكو وون تنبيو على زي إن زي مسلاتن أنا زرع أخوان ما بمرجيتا بزح له زي تعرفه أبي غشي بعلهم اللي كبرنا مسكنا نسقابير أملاحنا يخون نبيك أشي بمريدة على هيوت يسمع لنا حاونا ممرت خمارة زابير آمين مقلاسو يبزح لكم نتوم سمعنا خا قال هيوت يسمع لنا رأينا أي مزمور لزينا مزمور لنا زلنا هجي انفعال زابير يروح حبتنا يتكحفها بالكلاخي يروح سمع الله هو الرأي قصلي هلا سمع الله هو سمع الله يروح قصلي علي فيوي معبلات هوتي سلام كبز علي فيوي معبلات هوتي سلام كبز يحولي علي فيوي معبلات هوتي سلام كبزي حولي تعالو زي كون كايو يسوس ميت كون كلاخي يروح حبتنا
سمعني انتلخ ميت كون كلخي الروت سمعنا اللخي هلو سمع له جان ميت ثانية حقي هو ميت حجي سمع له 100 ثانية حكي حليفي معبلات هيوتي سلام كبزي حلي انتي الله زي كون كايو يسوس نعم ود سكافة يلومو لغي إنه إلتا إنه مسكني فرخنا فري برمسوات يوي معدلات هيوتي سلام كبزي حلي انت يالو زي كون كايو يسوس نعم ود سكافة لومو البي إنه إلتا إنه مسكني فرخنا فري فبمسوات ود سكافة لومو البي إنه إلتا إنه مسكني فرخنا فري فبالمسوات تسفايا بخمبر أبي سباي كونن امنتي يا بخا فتيمو يودعن اتصب تمثل دقيتات ادلي يعمني أنس زلخامس يعمني أنس زلخامس حليفي يوي معبلات يوتي سلام كبزي حلي انت يالو زي كون كايو يسوس نعم ود سكافة لومو البي إنه إلتا إنه مسقني فرخنا فري بمسواتي نسب زي كان يليون عقا نخلو تملخ قويتاي فلو يخا نسقا كتكفتك منالو عطاوي تصبحات نفسي هي واي سامروي تصبحات نفسي يا واي سامروي في يوي معبلات يوتي سلام كبسي حلي انت يالو زي كون كايو يسوس نعم ود سكافة لومو البي إنه إلسا إنه مسكني فرخنا فري بالمسواتي ود سكافة لومو البي إنه إلسا إنه مسكني فرخنا فري تقبل مسواتي يركالي خمو كمسكنك عي أفتركاني خمو كملخك عي نخبري بيتك بقناي عالإله زمر الكاي دمسك بابي زمر الكاي
زيك بابلن علي بيو معبلات هيوتي سلام كابزي حلي انت يالو زي كون كايو يسوس عينو بود سكافتي لمول بي إنه إنه مسكني فرقنا فري قد مسوعتي بود سكافتي لمول بي إنه إنه مسكني فرقنا فري قد مسوعتي ودير ودير زماري ملأختي وداسي ملأختي يسمع لنا يرو حبتنا نتوم سمعنا وزماري ملأختي يسمع لنا كمتي كلنا بهدأت بتبعات كنكاتاتولو سنحنا حليفي نمعبلات هيوتي سلام كابزي حلي انت اللو زي كون كايو يسوس نمدحاني كودسك كاي كعللل كاي انه فرق كنا فري كابتي بزح كت زمرلنا سنحات نويح ابتا مأتوي ترعي حيزة تسفها تسفايا با خامبر ابيد سبا يكونن تسبيتي ابا خامبر ابيد سبا يكونن حليفي معبلات هيوتي سلام كابزي حلي انت يالو زي كون كايو يسوس نمدحاني كودسك كاي خعللل كاي انه مسغانا فرق كنا فري سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ደጊመ ንየሮ ሓብተና ዝማሬ መላእኽቲ የስማዓልና ግሩም ዝኾነ ናይ አስተንትኖ መዝሙር ናይ ምስጋና መዝሙር አዘሚራትልና ከምቲ ኩሉ ግዜ በቃል እግዚአብሔር ንብሮ ምንጭ መዝሙርና ካበይ እዩ መጀመሪያ ምንጭ መዝሙርና ክንሪና ምስ ቃል እግዚአብሔር ብድሕሪኻ እዚ መዝሙር ዝነዓይ እንታይ እዩ حليفي معبلات هيوتي سلام كابزي حلي نفس وكف سقمتي زحالفنايو نحنا ذكرنايو نحنا فلتنا ترايزي كونس نحنا كيف فلتنايو نابانا حماق مستورورة في الاساس الاي نحنا كيف فلتنايو زد حننا زنا قفناو نكسر يبولون مالد سلازنات بزمزمور كنزمرو خلنا ام نفس وكف هابهوتنا زحالفنايو معبلات زحالفنايو مسجدلات برقص بين إن دزخون مسجر كودو برقص إخبار دزير دان بناتي عامي بناتي كلت محلف كودو نابلنا من ذكرنا نزمس كنزمزمر زي بتخكل مزمورنا هينو نزمرو سلازي تقدمي تجن مزمورنا مسكال إخبار كنرينا حليفة معبلاتي الرايت جزينا نتقمل لنا يقبعي جزيئي مزمور داويت تشعت فقد حدا كلتن مزمور داويت فقد حدا كلتن الراي مزمور داويت شعت فقد حدا كساب سلسته اسكام ببيا እግዚአብሔር በሙሉ ልበይ ከመስግነካ ኩሉ ዝገበርካዮ ታምራቱን ክነግር ባኻ ባክብለንን ክሕጎስን ኦልዑል አምላኽ ንስምካ ክዝምር ንስኻ ምስተገለጽካ ጸላተይ ይሃድሙ ወዲቆም ድማ ይሞቱ ቁጥር 4 እስክም በቢያ ጻድቅ ፈራዲ ኾንካ ኣብ ዝፋን ተቐመጥካ ነገረይካ ብሓቂ ፈረድካለይ እግዚአብሔር መስገን ነገረይ ሙጉተይን ወዳኻሞ ጻድቅ ፈራዲ ኾንካ ኣብ መንበርካ ተቐመጥካ ኣብ ስልጣንካ ተቐመጥካ ክብርም ቃልክ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን በጣም ረዘነት ሓብትና
እሺ أنا خاف فتني دا مزمور 134 ቁፅሪ 4 ንእግዚአብሔር ደለኽዎ ንሱ ንመልሰለይ ካብ ፍርሃተይ ኣናግፈኒ መዝሙር 34 ቁፅሪ 4 34 ቁፅሪ 4 እንታይ ኣትብል ንእግዚአብሔር ደለኽዎ ንሱ ንመልሰለይ ካብ ኩሉ ፍርሃተይ ኣናግፈኒ እግዚአብሔር መስገን ቃል ህይወት የስማዓልና ረዘነት ሓብትና ጊደና ከዓ ከምቲ ዘየቋርፅ ኣገልግሎታ መዝሙር ዳዊት 86 ቁፅሪ 12 13 ሰዲዳሃልና ኣላ መጽሓፍ ሒዝኩም ዘለኹም ከተንብቡልና ትኽእሉ ኢኹም መዝሙር ዳዊት ምዕራፍ 86 ቁፅሪ 12 13 أنا اللي خبنا أبيت حراي እግዚአብሔር ኣምላኸይ ሳህልኻ ንዓይ ዓብይ እዩ ንነፍሰይ እውን ኣብ መዓሙቕ ሲኦል ኣውፂእካያ ኢኻ እሞ ብምሉእ ልበይ ከመስግነካ ስምካ እውን ንዘለኣለም ከኽብር እግዚአብሔር መስገን ንነፍሰይ ካብ መዓሙቕ ሲኦል ኣውፂእካያ ኢኻ እሞ ብሓቅቲ ክንደይ ግዜ ካብ ኣፍ ሞት ኣውፂእዎ እግዚአብሔር ካብ ዝተፈላለየ ካብ መቕርቡን ካብ ርሑቁን ካብቶም ዝቐርብዎ ከም በዓል ሳኦል ካብቲ ወዱ ንባዕሉ ኣቤሴሎም ወዱሲ ንዳዊት ከጥፎ ኢሉ ድሕሪኡ እንዳኸደ ዘይገበሮ ነገር ኣይነበረን ማለት እዩ ነዚ ኩሉ እንዳዘከረ እዩ ልበ ኣምላኽ ዳዊት ነዚ ምስጋና ዝዝምሮ ነይሩ እሞ ቃል ህይወት የስማዓልና ሃብትና ጊደና ከዓ ብኩሎም ብስም ኩሎም ተኸታተልትና ንዝገልግሎት ዝከታተልዎ ዘለው ዘመን ኣገልግሎት ክባርኽ እግዚአብሔር ብሓቂ ሃብትና ጊደና ብስራሕ ኮይና እያ ትከታተለና ግን ነፍሲ ወከፍ መዓልታዊ መዝሙር ምስ ተዘመረ ሓንቲ ጥቕሲ ተበርክት ማለት እዩ እዚ ከዓ ዓብይ ኣብነት እሞ ደጊመ ቃል ህይወት የስማዓልና ጊደና ሃብትና ሓሊፈዮ ማዕበላት ህይወተይ ሰላም ካበዚሕለይ ዝብል ኣርእስቲ ኢና ሒዝና ዘለና መዝሙር ዳዊት 66 ቁፅሪ 12 መዝሙር ዳዊት 66 ቁፅሪ 12 መጽሓፍ ዝሓዘ እንተልዩ ከንብበልና ክእሊ ንኸንብባ ሓራይ መዝሙር ዳዊት 66 ቁፅሪ ክንደይ 12 ብልዕሊ ርእስና ሰባት ኣሳገርካ ብሓውን ብማይን ኣሕለፍካና ንስኻ ግና ናብ ራህዋ ኣውፃእካና እግዚአብሔር መስገን ብልዕሊ ርእስና ሰባት ኣሳገርካ ኢሉ ማለት እዩ ብዝተፈላለየ ምክንያት ብልዕልና ሰባት ኣሳገርካ ማለት ብዝገበርዎ ሓጢኣት እግዚአብሔር ንኽቐፅዑ ኣብ ግብፂ 400 ዓመት 430 ዓመት ኣብ ኣሶር ንነዊሕ ዓመት ኣብ ባቢሎን ን70 ዓመት ልዕሊ ኩሉ ግን ኣብ ሲኦል ኣብ ኢድ ኣጋንንቲ 5500 ዓመት ዝሓለፈ ነዚ ኩሉ ዘኪሩ ብሓውን ብማይን ሓለፍና ኢሉ እቲ መወዳእታ ግን ንስኻ ግና ናብ ራህዋ ኣውፃእካና በዚ ማይን ሓውን ሕሊፍካ ግን ናብ ራህዋ ኣሰጋገርካና እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ኣብ መዝሙር ምስ ቃል እግዚአብሔር መዝሙርና ምስ መጽሓፍ ቅዱስ ኢና ዘለና ዝኾነ ሓሳባት ዘለክን ክቕበለኩም ምናልባት ጥቕስታት ዝሓዝኩም ክሳብ ትዳለው እንተዳኣሊኹም እቲ ከመይ ገርና ኢና ነቲ መዝሙር ምስ ህይወትና ነተሓሕዞ እቲ ዝተዘመረ መዝሙር ሃብትና እየሩ ዝዘመረትልና ምስ ቃል እግዚአብሔር ብብዙሕ ከነተሓሕዞ ፀኒሕና እቶም ሰባት ኣብ ዝተፈላለየ ኩነታትን እግዚአብሔር ዘሳገሮም እንዳዘከሩ እዮም ነፍሰይ ንእግዚአብሔር ኣመስግኒ ንዝተገብረልኪ ሰናይ ነገር ከዓ ኣይትረስዕ ኢሉ ስለዚ ታራ ንባብ ኣንቢብናዮ እንተደኣ ኸድና ታራ መዝሙር ድሕር ዳኣ ዘሚርናዮ
ኣብ ህይወትና ኣይክፈርኒ ማለት ኣብ ህይወትና ዝፈርግን መዓስዩ ነቲ ዝሓለፍናዮ ብልኽ ብትኽክል ምስ ህይወትና እናተሓሓዝና ማለት ከም ኣነ እግዚአብሔር ደዘይረዳእኒ እግዚአብሔር ደዘይድግፈኒ ሕጂ ብህይወት እውን ኣይመሃለኹን ማለት ስለዚ እግዚአብሔር ግን ኣሰራርሑ ድንቂ ስለዝኾነ ኣብቲ ሰይጣን ዝውርወሮ ፍላጻታት ካብቲ ኩሉ ፍላጻታት ኣናጊፉ ንሱ ኣብ ዝደው ክብል ፍቃዱ ስለዝኾነ እንሆ ሕጂ በዛ ኣገልግሎት ዝንራኸብ ኣለና ማለት ስለዚ ኣብ ህይወትና ዝሓለፍናዮ ኩሉ ነገር ብመጻወድያ ብፍላጻታት ዲያብሎስ ዝኾን ፍላጻታት ሓጢያት ዝኾን ብናይ ውሽጥና ስጋዊ ሓሳባትን ይኹን ዝሓለፍናዮ ፀገማትን እግዚአብሔር ዘሳጋገረና ማዕበላትን እናሳገርና ክንዝምሮ ከለና ኣዝዩ እንታይ ይኸውን ኣዝዩ ኣብ ህይወትና ይዕንብብ ንበረኸት ከኣኾነና ኣቦና ዳዊት ከምኡ ዝብል ነይሩ ንኩሉ ነገር ምስ ቆፀረሲ እንተቆፀርክዎስ ካብ ሕፃ ይበዝሕ ኢሉ በቃ ነቲ ውዕለት ኣምላኽ ፀብፂቡ ብህይወቱ ዘሳገሮ ዝገበሮ ሓጢያት እግዚአብሔር ዝሓደገሉ ነዚ ኩሉ ምስ ዘከረ እንታይ ኢሉ እዩ ዝጅምር ኣብ መዝሙር 40 ወጎይታይ ሕግኻ ንምግባር ባህግለኒ ፍቃድካ ንምግባር ባህግለኒ ሕግኻ ከዓ ውሽጢ ልበይ ስለዚ እዚ ምስ በለ እናፀብፀበ ምስ መፀ እንተ ቆፀርክዎስ ከም ሕፃ ይበዝሕ እንተነቃሕኹ ግና ምሳኻ ኤል ሕራይ ህይወት ሓብትና ይትከሓፋብል ከለኺ ኦኬ ቦና ቃል ኪዳንስ ቃል ህይወት የስማዓልና ብጣዕሚ ፅቡቅ ክስተገርኩምና እዚኣ ኣብ ናይ ብሉይ ክዳን እያ ዘላትና ናሃኒ ምስኣት ኸይዲ ወኒ ኣብ ዘሁሉቅ 6 ካብ 22 ምስጋዕ 27 እያ ኣንብብያ ህይወት ሓብትና እግዚአብሔር ድማ ንሙሴ ከምዚ ኢሉ ተዛረቦ ንኣሮንን ንደቁን ከምዚ ኢልካ ተዛረቦም ንደቂ እስራኤል ከምዚ ኢልኩም ባርኽዎም እግዚአብሔር ይባርኸካን ይሕለውካን እግዚአብሔር ገጹ የብርሃልካን ጸጋ ከዓ ይህበካ እግዚአብሔር ገጹ ይምልሰልካ ሰላም ድማ ይህበካ ከምዚ ገይሮም ስመይ ኣብ ደቂ እስራኤል የንብሩ ኣነ ከዓ ከባርኾም እየ እና ምዛ ሕጅኽ መምህር ዝገለጸልና ከዓ ምስኣት ኸይድ ኮይና ተሰሚዓትን ብክልቲኡ ምስቲ መዝሙርን ኩሉ ግዜ እግዚአብሔር ከም ዝሕልወና ምሳና ከም ዘሎ ዝገበርናዮ መንገዲ ብዝኸድናዮ ስጉምቲ እግዚአብሔር መስገን ኩሉ ግዜ እዚ ሓብትና ህይወት ከተም ብበልና ፀንሐት ዘህልኩ ምዕራፍ 6:22 ክሳብ 27 እዚ ሕጂ ኣብ ቤተ ክርስቲያንና ናይ ቡራቼ ናይ በረኸት ማሕተም ኢላ ቤተ ክርስቲያንና ቀሚጣቶ ዘላ ኣቦታትና ምስ ዓጠኑ መስቀል ከሳልሙ ከለው እንታይ ንብሎም ንሕና ንሳቶም ከንታይ ይብሉና እንታይ ኢሎም እዮም ዝባርኹና ክንሰምዖ ፅቡቅ ነገር እዩ እግዚአብሔር መስገን ለሙኳ ኣብ ዝበዝሕ ግዜ ብትግርኛውን ስለ ዝብልዋይ ክንፅገምን ኢና ግን እንታይ ዝብል እግዚአብሔር ይባርክከ ወያብርህ ገጾ ላዕሌከ እግዚአብሔር ይባርኽካ ገጹ ከዓ የብርሃልካ እግዚአብሔር ይባርኽኪ ገጹ ከዓ የብርሃልኪ እንዳበሉ እዮም ዘሳልሙና ማለት ስለዚ ንዝመፅእ ግዜና መብዛሕትኡ ግዜ ተን ጥቅስታትና ፅቡቅ ነገር እዩ ነታን ምን ናይ መጀመርያ ሓሳብ ጥራይን ዝገልጻ ማለት እዩ እንታይ ማለት እዩ ሓሊፈዩ እቲ ማዕበላት ዝብል ማለት ዓብ ነገር እዩ ቀንዲ ናይቲ መዝሙር ከዓ ንሱ እዩ ማለት ሕጂ እንታይ ንገብር ግን ሓሊፈዩ እቲ ማዕበላት ህይወተይ ሰላምካ በዚሑለይ ሕጂ ህይወት ሓብትና ዝሃበትና ነታ ሰላምካ ትብል ማለት ሰላምካ በዚሑለይ ሰላመይ ይህበኩም ኣለኹ ሰላሙ የብዝሓልካ እግዚአብሔር ገጹ የብርሃልካ እግዚአብሔር ገጹ የብርሃልኪ ኢልኩም ባርኽዎም እሞ እስኻትኩም ብኢድኩም ከተንብሩሎም ከለኹም ከዓ ኣነ በቲ ዝረአ ኢድኩም ዘይረአ ጸጋ እግዚአብሔር ኢድ እግዚአብሔር ዘርጊሐ ክባርኽዎም እዩ ዝብል ተስፋ ማለት ስለዚ ብድሕሪኡ ዝሰዓበ እንታይ ነይሩ እንታይ ኣሎ ዘይኮንካዮ ኢየሱስ ስለይ ክትብልሲ ካብ መብልዕ ማል ምራድ ጀሚሩ እንታይ ዘይኮንካዮ ነገር የለን ተጸሪፍካ ተገሪፍካ ተሰቂልካ
كل نجر كون كايو يل سلي زي كون كايو نجر يلن كابت حمامات مسكال حنت نذكر مالت كود سكاية بعللتا كود سكاية بمسجانا مسبلنتاي إنه مسجانا فراخنا فري سلازة تجذب تقويت عيسى كريستوس من تنازه هنا كابتنا مسجانا أجلجلت أمور داتها إنه مسجانا فرخنا فري أب إبراهيم معرف 10 قزري 15 أنت عزبل امباركس بؤونا أملاخ كل ساعة مسوات مسجانا مالت نسمو زمانك فرخنا فر نقرب مزمورنا إنه مسجانا فرخنا فري كود سكاية بعللتا كود سكاية بمسجانا إنه مسجانا فرخنا فري تاتقصخن تاتبل إبراهيم 10 قزري 15 امبارسي بؤونا أملاخ كل ساعة مسوات مسجانا مالت نسمو زمانا فرخنا فر نقرب سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ደጊመን ሀብትና የሩቅ ቃለ ሕይወት ይስማዓልና ቶም ሰማዕናውን ቃለ ሕይወት ይስማዓልና ዝማሬ መላእክት ይስማዓልና ካብዚ ቀጽልና ምናልባት ድሕሪልኩም ዝኣተኹም ተሊኹም ሎሚ መልእክቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብ ሮሜ ምዕራፍ 10 ኢና ዘለና እቶም ድሕሪልኩም ዝኣተኹም ንምክትታል ምእንቲ ክጥዕመኩም ስለዚህ ካብዚ ምዕራፍ እዚ ሎሚ እንታይ ተማሂርና ሓውና መምህር ተክለ ማርያምን ጽሙቕ ኣቢሎም ትሕዝቶ እንታይ ዝብል ዘሎ ሓፈሻዊ ጽሙቕ ኣቢሎም ብፓወርፖይንት ዳልዮም ከቅርቡልና ጸኒሖም ዘመን ኣገልግሎቶም ይባርኽ ካብቲ ዝተነበ ካብቲ መምህር ተክለ ማርያም ዝገለጹልና ካብዚ ምዕራፍ እዚ ሎሚ እንታይ ተማሂረ ኣብዛ ሰዓት እዚኣ እንታይ ረኺበ ምክንያቱ እቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ከምኡ ዝገብሮ ዝነበረ ዕላማ እንታይ ኣብ ምዕራፍ 9 እንታይ ናርኢና ምዕራፍ 9 ብዝሓለፈ ሰሙን ኣነ በብዙሕ ጓህን ዘየባትኽን ስቃይ ናብ ልበይ ከም ዘለኒ ሕሊናይ ብመንፈስ ቅዱስ ይምስክረለይ ኣሎ ብክርስቶስ ሓቅ ብል ኣለኹ ኣይሕሱን እየ ብዙሕ ጓህን ዘየባትኽን ስቃይን ኢል ምናልባት ብስጋ ክንሪኦ ከለና እንታይ ኮን ጠፊእዎ እንታይ ኮን ገዲልዎ እንታይ ኮን ሕማም ይህልዎ እንታይ ኮን ቃንዛ ይህልዎ ዘየባትኽ ጓህን ዘየባትኽ ስቃይንሲ እንታይ ክኸውን ዝኽእል ኢልና ብስጋ ክንሓስብ ንኽእል ኢና ማለት ስለዚ ኣብ ምዕራፍ ኣብ ቁፅሪ 3 ኣነ ብርእሰይ ምእንትቶም ብስጋ ኣሕዋተይ ናዝማደይን ውጉዝ ኮይነ ካብ ክርስቶስ ክፍለ ምደለኹ ነይረ እቲ ጓሂኡን ህዝቢ ኣምላኽ ኮይኖም እግዚአብሔር ብግዝረትን ብጥምቀትን ብኦሪትን ወሊድዎም ኣብ ምልኣት ዘበን ከዓ ካብኣቶም ተወሊዱ ንምድሓኖም መፅዩ ነዚ መድሓኒት ዝክነፅግዎ ምስ ረኣየ እንታይ ኢሉ ዘየባትኽ ብዙሕ ጓህን ዘየባትኽ ስቃይኒ ስለዚ ካብ ኣነ በይነይ ዝድሕን ኣነ ካብ ክርስቶስ ተወጊዘ ኢሉ ካብ ክርስቶስ ውግዝ ኮይነ ካብ ድሕነት ውግዝ ኮይነ ህዝበይ ክድሕኑለይ ምክንያቱ ሊቀ ነቢያት ሙሴ ነዞም ሰባት እዚኣቶም እንድሕር ዘይትምሕሮም ኮንካ ንዓይ ከዓ ካብቲ መፅሓፍ ፅሒፍካ ንዘለኻ መፅሓፍ ሂወት ፈሓቆኒ ኢሉ ኣብ ዘፀአት 32 እንድሕር ርኢና እግዚአብሔር ከዓ ነቲ ከውርዶ ዝሓሰበ መዓት ኣቕሪሩ ምሕረት ኣውረደሎም ዝብል ተፃሒፍሎ ልክዕ ከምኡ እምበኣር ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነቲ ምድሓን ሸለል ክብልዎ ከለዉ እሞ ከዓ እንዳፈለጡ ክንሪኦ ኢና ኣብቲ ዝሓስብ እምነት ካብ ምስማዕ ምስ በለ እሞ እስራኤል ከዓ ይሰምዑ እንዲዮም ወንጌል ኣይተሰብከሎም እንዲ ኢሉ እቲ ንምድሓኖም ዘለዎ ሃረርታ ስለዚ ኣብዚ ናይ ሎም ወንጌል ክገልጽ ከሎ ፍልጠት እንእለዎም ኢሉ እንእለዎም ቅኒ ኣብ ክልተ እዩ ዝምቀል ቅዱስ ቅኒ ዘይቅዱስ ቅኒ ይበሃል ማለት እዩ ኣብ ፍልጠት ኣብ እምነት ኣብ ሓቂ ዝተመርኮሰ ቅኒ ንበረኸት ዝኸውን ንዕብየት ስጋ ዝኸውን ከምኡውን ኣብ ፍልጠት ዘይተመርኮሰ ሃልኪ ጥራይ ድኻም ጥራይ ዝሰዓብየኑ ቅንኢ ከዓ ኣሎ እዩ ስለዚ ብፍልጠት ዳ ኣይኮነን እምበር ቅንኣት ከም ዘለዎም ኣነ ምስክረሎም ኣለኹ ንሳቶም ክድሕኑ ስሊኦም ሃረርታ ልበይን ናብ ኣምላኽ ጸሎተይኒ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚ እንታይ ኢሉ እቲ ርእስቲ ጀሚሩ ምስ ዝሓለፈ
أتحاحزنا هواري قدس باولوس اندحر كومو إلو هزبو خدحنلو كساب كندزي بحجز نورو اتخامز قبرو اتي سالساي سماي بسيحو تناي سماياوي هيوت تناي سماياوي كبري سلازي رأي نزن زي تقما معالتات نزن زي تقما قزي أبز مدرزي كتحلف كتبل نزي كتكسر كم سلازي قباي بأكال سلازي رأي وبأكال سلازي فولوت سلازي إذا هررتازي كم عينت نفسنا خدحن نولكنا هيوتنا خندحن كم تهواري قدس باولوس نهزبوز كدحنو هرر زبلوز نبره كندو هرر تعب لبنا خهلونا هيوتنا خندحن بيتنا خندحن مخناتو أقلقلوت كاب غزا يزجمر كاب هيوت كا يزجمر كاب سترخا يزجمر كمون دابلنا نبيت خريستياننا نهزبنا ناب عالم نخيدمو غزي خي وسدلكم كاب تلوميز تمهرنايو كاب زي معراف عسرته زي أستنتينا زي ترديه نقولون تلوت غزي ناي غبايو كمون أبز معراف زي تردعنا زيادة مبره زدليو انتليون اتي زمهر زغلص منفس قدوس منفس املاخي على املاح قلصلنا ايمو تغباي اتي مدرخ ناي غباي ناب غباي وفي الله انا كفتن هراي تمني تحبتنا انا استرد عني خابزوشتي እግዚአብሔር ሕግታቱን ቃሉን እንድሕር አኽቢርና ክንድሕን ከም ንኽእልን أملاك كأجيزي كم ذهبنا كنناسحن يقرتاك نحتتن كابز خستي زي تماهيره تعمي صبو حبتنا سماينش እግዚአብሔር سي حقن تؤزازاتون كنفصم بحقن بتؤزازاتون غيرنا إننا أملاك نرخبو بإنا نرخب إذا حقن تؤزازاتون كأني عبزنا يلو من تايلو اتقال رحوق يكونن أفكان أبلبخان قربا خايل بحر تساقيرو زمصالنا من يخيتبل نسما يوريدنا تحق ذهبنا كيتبل اتقال أفكان أبلبخان قربا خايل سلازم تايلو بهوت من تغتنبر هوت حراي إلوتي ممهرون ناتي ناي زداقم أمس يوم قال يسوملنا ياما سلازي እግዚአብሔር فكار سلازي خونا خان ندحنتنا بنسحات ملشنا كساب مسؤول عراقا غزي كم ذهبنا كم صبينا اذا عب نجر عندي نجر يخي استنتينكي سماينش حبتنا املاخ بتئزازاتون بحقاقاتون تخيرنا حقاقاتون تئزازاتون تدا اخبيرنا تئزازاتون حقاقاتون كارحق يكونن كبدون يكونن مصحفتهم يلو نحواتكم افكروا ما انا افكروكم أنستهم أفكروا ما أنا أفكروكم يا سويت كنا أفكر ما أنا أفكروكم نولدهم تعززوا ما أنا أخبركم حداكم أنا أخلص زبدلكم حتى أتكحد قالكم كابزز قللن كابزز تعمن يلن سلزخ يتقال نايلومي يتقال أب أفكان أبل بخان كرباين بر رحق أيقونن كتقبروا تدليخا مساخالهم بهوات من تختنبر هوات هراي كالوت حبتنا سماينش قروم قرا استنتيناتلنا يابير مسجن هراي كالوت كابزلومي تمهرنايو كابزلومي زنببنايو كابزلومي سمعنايو ክርስቶስ ንዝኣምን ዘበለ ኩሉ መደምደም ታጽድቂ ክርስቶስ ንዝኣምን ዘበለ ኩሉ ካብ ኦሪት ክሳብ መስቀል ካብ መስቀል ክሳብ ምጽአት ጎይታ ድሕነት ክርስትና ንክርስቶስ ማእኸል ዝገበረ ስቕለት ክርስቶስ ደም ክርስቶስ ተበጃውነት ክርስቶስ ማእከል ዝገበረ እዩ ስለዚ ክርስቶስ ንዝኣምን ዘበለ ኩሉ መደምደም ታጽድቂ እዩ ስለዚህ እንታይ ነይሩ ጸገሞም ጽድቅ አምላኽ ሰዓን ምፍላጦምን ጽድቅ ርእሶም ከተኽሉ ብምድላዮምን ንርእሶም ኣብ ትሕቲ ጽድቅ አምላኽ ኣየግዝኡን
يوم حجي أرماويان أيكونن ወይ ካልእ ሓጢኣት ካልእ ኣበሳ ዘለዎም ኣይኮኑን ከምቲ ሃዋርያ ጳውሎስ ኢሎ ዘሎ ግን እንታይ ኣታ ቀንዲ ፀገም ጽድቂ ኣምላኽ ሰኣን ምፍላጦም ስለምንታይ መጽናዕት መጽሓፍ ቅዱስ ዘድልየና ዘሎ ቃል ኣምላኽ እንታይ እዩ ዝብል ሕጊ ኣምላኽ እንታይ እዩ ዝብል ኩሉ ግዜ ቃልካን እግረይ መብራህትን መገደይ ብርሃን እዩ ስለ ዝብል ኩሉ ግዜ ንሓስቦ ነገር ምስ ቃል እግዚአብሔር ዝሰማማዕ ድዩ ንዛረቦ ነገር ዝለመድናዮ ደስ ዝበለና ዝጣዕመልና ዘይኮነስ ንዛረቦ ነገር ምስ ቃል እግዚአብሔር ይኸይዶ እቲ ንገብሮ ዘለና ምስ ቃል እግዚአብሔር ይኸይዶ ስለዚ ጽድቂ ኣምላኽ ሰኣን ምፍላጦም ጽድቂ ኣምላኽ ዘይምፍላጦም ጽድቂ ኣምላኽ ክፈልጡ ክንዲ ዝደልዩ ኸ እንታይ እዮም ገይሮም ጽድቂ ርእሶም ክተኽሉ ብምድላዮም ብጣዕሚ ኣብቲ ትእዛዛት ግበር ኣይትግበር ዝተሰርዐ ኣይኮነን ግን ከቢድ ውድቀት ማለት ቀዳማይ እንታይ ኢሉ ጽድቂ ኣምላኽ ሰኣን ምፍላጦም ድሕርቲ መገዲ ዘይፈሊጥካዮ እንድሕር ኣድራሻ ዘይብልካ ናበይ ክትጓዓዝ ትኽእል ማለት ጽድቂ ኣምላኽ ሰኣን ምፍላጦምን ጽድቂ ርእሶም ክተኽሉ ብምድላዮምን ሲ ንርእሶም ኣብ ትሕቲ ጽድቂ ኣምላኽ ኣየግዝኡን ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይኹን እዚ ክሳብ ንስኻትኩም ካብ ጉባኤ ዝመጸኒ ዝብሎ ዘለኹ ይስማዕ እንተልየ እቲ ግዜ ናይ ጉባኤ ስለ ዝኾነ ከምቲ መደብ ዘውፃና ይኽን ከደሉ እንታይ ኢና ተማሂርና ካብዚ ናይ ሎም እንታይ ኢና ተረዲና ወይ እንታይ ኣሎ ዘይተረዳና ቃል ህይወት እስማዓልና ቦና ምርጌታ ኩልኩም ኣሕዋትና ዝተዘመረ ኩልኩም ቃል ህይወት ሃብኩም ኣነ ከዓ ካብዚ ኣንተ እግዚአብሔር ተመስገነ ይኹን هو ካብታ ቀዳመይትን ካልአይትን ሲ ኣሕዋቴ ብፍልጠት ኣይኮነን እምበር ከምዚ ንኣምላኽ ቅንኣት ከም ዘለዎም ሲ ንምስክረሎም ኣለና ይብል ሕጂ ኩሉ ነገር ንገብሮ ሲ ብፍልጠት ክኸውን ሕጂ ዓንተ ወይ እንታይ ሰንቲ ነይረ ኣብቲ ናይ ምስትንታን ግዜ ሲ ኣብ ህይወትና ብዝተገበረልና ኩሉ ብዝሓለፍናዮ ሕጂ ዕድመ ዘለና ማለት እዩ ብብዙሕ ነገራት ኢና ዝተፈላለየ መልክዕ ኣብዚ ዘለና ማለት እዩ ሕጂ እትقدم بزي مفلاط مالتي እግዚአብሔር ብዝገበረልካ بزي مسوعልን بزي مفلاطን ዝተገበረልካ ከማስ ከም ዕላል ጌርካ ትወስዶ ወይ ከም መስሓቅ ጌርካ ትወስዶ እቲ ዝተገበረልካ ሲ ከም ኣሰንትኖ ዘይኮነ ዝተገበረልካ ዝሓለፍካዮ ኣስቆርቂርካ ዘይኮነ ሲ ከም ኖርማል ዕላል ጌርካ ተዕልሎ ማለት እዩ ብሰንስ ከዓ የብሉን دحر ጊዜ ግን ኣብቲ ናይ ህይወት ደረጃ ተጽሕፈለኻ እግዚአብሔር ይመስገን ታላቃል ኣምላኽ ማለት እዩ ብሓቂ ኩሉ ነገር ተተስተንትን ብምስትውዓል ተብሮ ብምስትውዓል እንታይ ዝሓለፍካዮ ሲ ደንጉዩ ዝርዳእካ ነገራት ኣሎ ሕጂ ኣብዚ ሕጂ ኣነ ዘለኹ ደንጉዩ ድሕሪ ክንደይ ዓመት ዝርድአኒ ህይወት ከም ዘለኒ እየ ዝርድኦ ማለት እዩ ሕጂ ክምሩና ፀናሕኩ ሕጂ ኣብቲ ናይ ምስትንታን ሲ ኣብቲ ቃል ኣምላኽ ኣጸቢቕካ ክትጥዕሞ ከለኻ መቐረቱ ኣዝዩ ጥዑምን ሕጂ ከም ዕላል ኮደኮንካ ትዕሎ እግዚአብሔር ዝገበረልይ ንዓይ ውዕለቱ እንዳበልካ ብምሳጥ ተመሲጥካ ኢኻ ውሽጥኻ ተካፍሎ ማለት እዩ ሓደ ሰብ ኣብ ዝኾነ እኩብ ነገራት ዋላ ተደኣ ርእይቶ ክትህብ ኮንካ ሲ እቲ ዝተገበረልካ ብተመስጦን ብዝገበረልካ ውዕለት ናይ ኣምላኽ ስራሕ ሲ ማዕረ ክንደይ ጥዑም ምዃኑ ኢልካ ካብ ውሽጢ ልብኻ ትዛረቦ ማለት ካብ ውሽጢ ልብኻ ከዓ ነቲ ሰብ ተረድኦ ትነግሮ ተገበረልካ ነገር እሞ ናይ ቅድሚ ሕጂ ዝንብሎ ነበርና ከም ዕላል ከም ፀወታ ከም ሰሓቅ ገለገለ ኣብ መንጎ ፀወታ ሰሓቅ እንዳበልካ ኣብ መንጎ ካልእ ሕውስዋስ እናገበርካ እዚታት ዓይነት ህይወት ግን ሕጂ የብልናን ምክንያቱ እቲ ቃል ኣምላኽ ኣዝዩ ዘስልጥ ስርሑ ምዃኑ ይርድአኒ ኣነ ካዚኣ ተረድየ ቦና የቀኒየለይ ቃል ህይወት የስማዓልና መዓዛ ቅዱሳን ሓብትና ዝበዝሕ ግዜ ብዋዛ ብዕላል ቡንና ሰተኻ ኣነ እኮ ከም ዝጋጢምኒ ነይሩ ከም ዝገርና ሰጊርናዮ በዚ ክንከይድ ከለና ብፍላይ ታሪክና ትፈልጥዎ ኢኹም ብክንደይ ሽግራት ክንደይ ምድረ በዳ ክንደይ ማዕበል ክንደይ እንዳሰገረ ዝመፀ ህዝቢ እዩ ስለዚ እቲ ውዕለት ምዝካር እናዘከርናዮ ከለና እንድሕር بوازا وي كم علال تراين دحر نستنتنو هنا
ኣብ ህይወትና ኣይበቁልን ናብነት እቲ ኣብ የማን ጎይታ ዝተሰቕለ ኣብቲ ስቃይ ኮይኑ እንታይ ዝብል ነይሩ ንሕናስ ብትኽክል ብዝግባአና ተፈደና ኢሉ እቲ ዝኸበደ ናይ መቕፅዒ ሞት መቕፅዒ እንታይ ነይሩ ኣብ ሮማውያን ምስቃል ማለት ሕጂ ተሰቂሉ ከሎ ዝኸተሮ ዝዓመጾ ዝገፍዖ ኩሉ ነገር ይዝክር ነይሩ ስለምንታይ ይሰቕሉኒ ስለምንታይ ንዓይዚ ይወርደኒ ዘይኮነስ ይግባአኒ እዩ ብዙሓት ሰባት ጎዲኤ ብዙሓት ዘይንብረተይ ዘሪፈ ዘይንብረተይ ክንደይ ንጹሃት ኣራኺሰ ንዓይ ዝግባአኒ እዚ መስቀል እዚ ይግባአኒ ኢሉ ማለት ነዚ ምሰስተነተነ ማለት ነቲ ሓዉ ነቲ ብጻይ ከዓ ኣብ ክንዲ ዝመከራ ከለኻስ እኳ ዶ ኣይትፈርሕን ኢኻ ሕጂ ከመይ ገይሩ ኣብዚ ስቃይ ዝኸለስ ከመይ ገይሩ ቀልዳ ኣርኪቡሉ ኢሉ ሕጂ እንታይሽ ምዝገብሩ ኣብዚ ስቃይ ዝናሃለኻሲ እኳ ዶ ንኣምላኹና ኣይትፈርሕን ኢኻ ስለዚ ናብታ ሳልሰይቲ ደረጃ ክድይብ ከሎ እንታይ ዝብል እዚ ግን ንጹህ ሰብ እዚ ግን ከማና ከቲሩ ሰሪቁ ዘይኮነስ እዚ ግን ንጹህቲ ምስትንታን መሪሕነት መንፈስ ቅዱስ ስለ ዘምጻልካ ናብቲ ደረጃ ምናልባት ብስጋ ዘይፈልጦ ክኸውን ንኽእል እንታይ ዝፈልጥ ፍያታይ ግን ኣብቲ ናታቶም ዝነበረ ናይ ዓመፅ ጉጅለ ከም ዘይነበረ ግን ኣርጊፁ ፈሊጡሎ እዚ እንዳበለ ከሎ ከዓ ጸጋ ኣምላኽ ስለ ዝተገልጸሉ ኣብ መስቀል ዝተሰቕለ ምስኦም ኣብ መንጎኦም ዝተሰቕለ ገበነኛ ዘይኮነስ ኣብ ጽርሐ ኣርያም ቅዱሳን መላእኽቲ ቅዱስ እናበሉ ከመስግንዎ ኣብቲ ዘለዓለማዊ ንግስነቱ ምስ ተገልጸሉ ይሽዑ እምበኣር ብመንግስትኻ ምስ ትመጽእ ዘክረኒ ጎይታ ከዓ ሽዑ እንታይ ኢልዎ ሎሚ ኣብ ገነት ምሳይ ክትህሉ እቲ ናይ መንግስተ ሰማያት ሕቶ ሰዓቱን ግዜኡን ኣይኮነን ሎሚ ግን ኣብ ገነት ምሳይ ክትህሉ ኢኻ እዚ ኩሉ ዝበጽሑ እንታይ እዩ ብምስትንታን እዩ ማለት እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ውዕለት ኣምላኽ ዝሓለፍና ክነስተንትን ከለና በብ ዝጥዕመና ተሲእና ተንበርኪኽና እናጸለና በዚ ውዕለተይ ስኻ ውዕለተይ እዚዩ ውዕለት ካባይ እዚዩ በዚ ሕሊፍካኒ በዚ ገይርካለይ ዘይደለኽዎ ዝውን ሂብካኒ እዚ እውን ኣሳጊርካኒ በቲ ዝኸልኣናውን እዚ ሂብካኒ እንተትኸውን ነርካ ናብዚ መብፅሓኒ ነይሩ እዚ ብምኽላእኻ እውን ምክንያቱ እግዚአብሔር ብምሃብ ጥራይ ኣይኮነን ብምኽላእ እውን ዝባረኸ ኣምላኽ እዩ እሞ ቃል ህይወት የስማዓልና መዓዛ ቅዱሳን ሓብትና አሜን ሃራይ ካልኦት ካልኦት ካብ ናይ ሎም መዓንቲ ዝተምሃርናዮ ዘስተንተናዮ مسمع كم من تايلوه أبزنا إلو مونجيلنا مسمع كم من تايلو إمنت كم من تايلو كم مسمع إمنت كم مسمع إلو قال هو تسمع لنا إمنت كم مسمع تسمع كخبي كاب إمنت تسمع كاب قال كريستوس قال هو تسمع لنا سوري كاب صبغ الله هو تحبتنا إمنت كم مسمع تسمع كاب قال كريستوس أبزي أحط لك النبوناني هراي تبرها اللي دلي ما تيسي تردين اللوجن أبزي قصر عساب تام عرف عساب من قصر عسر تشعتسي أنا جنا أسرائيل كمو أي فلت عندي قبل اللخو قدم مسيبل أنا هزبي بزي كوني كنعكم أمره بزي بلو هزبون كخريكم جدي عنتو ينبنير سنة ريفرنس وين انتي كسته قبر لي أبناء تاتيوس أمين تيتوس سلسته معرف سلسته انتي نحنا وين قدمسي عياشو زي الزوزات بوغيات نبزح فتوات سجان تمنيتن التجزعنا بخفاءات قناعات ننبر فنفونات ننحد حنا نتصالع نبرنا حجسي مززلنا يخستاي كمينا حجي عبكم زلنا خوين تسمعني نبتي أبتا قصر عصرت تجعتس نزل حنا زلنا يحجي أبتقدم سعياشون يروم حجي خي زغلو وينقل كله زغلو تمرت خلق قال أملخسي أبغزانا خوفيلنا نمهر لنا جن استيل مزح حجي تانا تيتوس تبلا زلس أبز حجي نحنا زلنا يخوينا تسمعت النمو
ቁርትያ በቃ ከተብሩህልና ንዓና ክትሕግዘና ምንትን ኢለ እግዚአብሔር መስገን ቃለ ህይወት ይስማዓልና ህይወት ሓብትና ሓራይ መምህር ተክለ ማርያም ኣለውሞ እግዚአብሔር ይደግፍኩም እስኪ ኣብርሃ ብልዋብቲ ጽማኡና ኣምፂኹማ ስለ ዘለኹም ሓውና መምህር ተክለ ማርያም ሓራ ብምጌታ ካብ 9 እስካብ 11 ድያ ኢላ وبفلاي 19 و19 انا ريفرنس كوخنا انا اللي قريبين كابتن تاشمو او ابتا 19 سنتاي دبل ابتا مጨረሻ ከመንደላ አነ ህዝቢ ብዘይ ኮነ ከቅንኦም ኣእምሮ ብዘይ ብሎ ፉልሽ ዝኾኑ ሰባት ይዝብሎ ቶም ፉልሽ ዝብሎም ደለኹ ኣነ ቶም ከቅንኦም ዝብል ደሎስ ቶም ደይ ኣምኑ ዝነበሩ ቶም ኣሕዛብ ማለት ብኢዶም ዝሰርሕዎ እዮም ዝኣምኑ ነይሩ ንዓቶም ቶም ፉልሽ ዝብሎም ደሎ ወይ ከዓ ኣእምሮ ዘይብሎም ተደይኮነሲ በቲ ኢዶም ዝሰርሕዎ ገይሮም ንዕኡ ይኣምኑ ነይሮም ንዕኡ ይሰግዱ ነይሮም ስለዚ በዚኦም ከቅንኣኩም ይብሎም ምክንያቱ ንዓኻትኩም ተዋሂብኩም እንከሎ ነፂግኩሞ እሳቶም ግን ተሓቂ ምስ ፈለጥዎ ምስ ተሰበኸሎም ማለት እዩ ምክንያቱ በምርጌታ ክብልዋ ፀኒሖም ተምእማንሲ ብምንታይ እዩ ብምስማዕ እዩ ተምሃረት ኪዱ ተላኢኹም ክሰምዑ ክሰብኩ ምስከዱ ምክንያቱ ብፍላይ ንሃዋርያ ጳውሎስ ከዓ ነቶም ኣሕዛብ ተባሂሉ ስለ ዝኸደ ምስ ሰምዑ ወንዑ ምስ ኣመኑ ብኦም ካብኣቶም ይቆንኡ ማለት እዩ ኣብ በምርጌታ ድሓመሉ እለይቲ ጽቡቅ ገሊጽኩም ኣለኹም ጽቡቅ ገሊጽ ትገልጹ ኣለኹም መምህር ጽቡቅ ኣብታ መወከሲናት መጽሓፍ ቅዱስን መወከሲ ኣለና ማለት እዩ ዘዳግም ይረአየኩም ሁሉ ተስፋ ገብር ዘዳግም 32:21 ንሳቶም ኣምላኽ ብዘይኮነ ኣቕንኡኒ ብኸንትነቶምን ኣኽበረዩኒ ኣነ ከዓ እንታይ ኢሉ ብዘይኮነ ከቕንኦም ብዓሻ ህዝቢ ከኸርዮም እየ ንሳቶም እንታይ ገበሩኒ ብዘይኮነ ንሳቶም ኣምላኽ ብዘይኮነ ጣዖት እናምለኹ እዚ ኣምላኽና ካብ ግብፂ ዘውፃእካ ህዝቢ እዚ እዩ ስለዚ እግዚአብሔር ከዓ እንታይ ገይሩ ነይሩ ብኣህዛብ ገይሩ እምነት ዘይብሎም ሰባት ገይሩ ይቐፅዖም ነይሩ ስለዚ ከዓ 7 ዓመት ኣብ ባቢሎን ዝገበሩ ማለት ስለዚ እንታይ ካብቲ ዝፋን ኣምላኽ እንድሕር ወፂና መከላኸሊ ስለ ዘይብልና እንታይ ንኸውን ብዝኾነ ካልእ ሃይሊ ንጥቃዕ ማለት ስለዚ ምዝ ሕጂ ዘለናዮ ኸ እንተዳልና ልዕሊ ሕጊ እግዚአብሔር ልዕሊ ትእዛዝ እግዚአብሔር ቃል ሰብ ልዕሊ ጽድቂ ንሓላፍ ነገር ጠሚድና ካብቲ ጽላል በረኸት ክንወጽእ ከለና ሕጂ እውን ልክዕኮም እዩ ማለት ብዝተፈላለየ ሕማማት ብዝተፈላለየ ሽግራት ብዝተፈላለየ ውድቀታት ትወድቕ ካብቲ እቲ እግዚአብሔር ዝበለና ገዲፍና ብኻልእ መገዲ ክንከይድ ከለና እዩ ማለት على هيوت يسمع لنا هيوت حبتنا ممرت مريم تمليشا كون تسفى قبل بريحات اللي thank you أبونا مين ممهر كع you did a good job thank you الرأي كالوت الراي فرويني دي خايد كحفا بالكزلخ فرويني حبتنا هو بمرقيتا الراي تمام سيهم كلهم بزحتا ما هي أنا كابزئة معرف زئة ببزح بنايت إدكات الزارب هلاي دما كما أذا حبتنا بزحتا ما هي مالتي كم زبالته زابير عملاح عبنس وكفنا عبهيوتنا بزح نقر قيرنا يدرقن وكل جزء كم علال كم تاريخ نزخل إذا حلفنا بحيل أملاخي سلازم بدي حرحجيكم كل جزء زبير أملاخ ذكر ولا بس بقى بحيل أملاخ بزبطيحي حجون كل جزء خم تبك أشي زولنا قاعد أملاخ تخينو نبي حجز ما تأي هوتنا وقعد أملاخ قينو إلنا خنا زارب كا كم جبو غيرنا خنوستو تما هي مالتي وبزحتا زا معرفنا تدقات زارب
እግዚአብሔር ኣምላኽ ኩሉ ግዜ ዘይገድፍ ኣምላኽ እዩ ከምቲ ዝበሎ መምህር ተኽሉ ይጥበየና እዩ ካብ ጌጋና ክንእረም ምክንያቱ ኩላህና ክንፀድቕ እዩ ዘልየና ሓደ ሰብ ንሓደ ወይ ንክልተ ኢሉ ይኮነ ኣብ መስቀል ተሰቂሉ ንብሙሉእ ዓለም ከድሕን ኢሉ እዩ እሞ ኩላህና ከዓ ናቱ ድሕነት ረኺብና ፀዲቕናስ ኣብቲ ዘለዓለማዊ ሰማያት ንራኸብ እግዚአብሔር ከም ፍቃዱ ይኹን እዚኣ ተማሂራኒ امين ቃለ ህይወት يسمع لنا فروينا حتنا هو كل حزبي ድሕነት ንኩሉ ምዃኑ ብፍላይ ከዓ እቲ ባህሪ ኣምላኽ ነቶም ዘይደለይኒ ተረኸብ ኩሎም ንዘይ ሓተትን እውን ተገለጽ ኩሎም ብጣዕሚ ዘገርም ማለት ስለውሃተ ኣምላኽ እቲ ምንጪ ናይቲ ጽሕፈትና ኣብቲ መወከሲ ናይ መጽሓፍ ቅዱስና እንድሕር ርኢናዮ ኣብዚ ክልተ ነገር ኣሎ ማለት እዩ ሓደ ንታሕቲ ኣረው ዝመስል ኣብኡ ምስ ገለጽና ባዕሉ እቲ መወከስታት እዩ ዘምፅኦ ምስ ሮሜ 10:21 ዝመሳሰሉ ጥቕስታት ኢሉ ኣምፂዎም ኣሎ ኣብ ኢሳያስ 65 ቁጽር 2 ነቲ ሰናይ ብዘይኮነት መገዲ ደድሕር ገዛእ ርእሱ ዝመላለስ ዓለወኛ ህዝቢ ንምቕባል ኩል ሙሉእ መዓልቲ ኢደይ ዘርጋሕ ኩሉ ኢሉ ማለት ነቲ ሰናይ ብዘይኮነት መገዲ ደድሕር ገዛእ ርእሱ ዝመላለስ ዓለወኛ ህዝቢ ንምቕባል ኢዳወይ ተዘርግሓ ጎይታናን መድሓይናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ማቴዎስ 23 ከምቲ ደርሆ ንደቃ ክትእክብ ኣብ ሕቁፋ ብመኸናፍራ ብመንፈራ ደቃ ትሓቁፍ ትደሊ ክንደይ ግዜ ክሓቁፈኩም ዘይደለኹ ንስኻትኩም ግና ኣበኹም ኢሉ ነቶም ዘይደለዩኒ ተረኸብ ኩሎም ንዘይ ሓተትን እውን ተገለጽ ኩሎም እዩ ስለዚ እቲ ትንቢት ኣበይ ተፈጺሙ ብትኽክል ብቃል ኣምላኽ ንሪኦ ማለት ነቲ 38 ዓመት ተደኒሱ ዝነበረሲ ኣምላኽ መሓረኒ ኢሉ ጸልዩ ወይ ዘድሕን ኢየሱስ ዝበሃል ናዝራዊ መጺሎ ኢሉ ናኡ ኸይዱ ዝብል ኣይተጻሕፈሉን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነዊሕ ከም ዝሓመመ ርኢዩ ከተሓውዶ ትደሊ ኢኻ ኢሉ ሓቲትዎ እዩ ዝብለን ስለዚ ኣብ ህይወትና ዘይሓተትናዮ ነገር እግዚኣብሔር ዝገበረልና ብዙሕ ነገር ኣሎ እዩ እቲ ወዲ 4 ዓመት ዮሃንስን ጴጥሮስን ናብ ቤተ መቅደስ ከኣትው ከለው ኣብኡ ዝልምን ዝነበረ 40 ዓመት ኣብ ልማኖ ዝገበረ እዚኣቶም ስገለ ክትቕምፁ ትለዮም ሰናቲን ክድርበ ኢሉ እዩ ዝሓስብ ነይሩ እምበር ምሕረት ኣለዎም መሓሩኒ ክፈውሱኒ ካብ ዝኸሓዊ ኢሉ ሓሳብ ኣይነበሮን ወርቅን ብሩርን የብልናን ካብቲ ዘለና ግን ክንበካ ብስም ኢየሱስ ክርስቶስ ብስም ናዝራዊ ከንስ ምስተባህለ ጥራይ ደድሕሪኦም እናዘለለን ኣብ ቤተ መቅደስ ኣትዩ ማለት ሕጂ ነቶም ዘይደለዩኒ ተረኸብ ኩሎም ክብል ከሎ ስታይ ማለት እዩ ተነስተንትኖ ከመይ እዩ ንኣብነት እዚ ንርኢ ኣለና ማለት ድሓር ናብ ህይወትና ነምጾማ ቃለ ህይወት የስማዓልና ፍሉይ ዝኾነ በረኸት ካብ ኢሳያስ 65 ቁጽር 2 ነቲ ሰናይ ብዘይኮነት መገዲ ደድሕር ገዛእ ርእሱ ዝመላለስ ዓለወኛ ህዝቢ ንምቕባል ኩሉ መዓልቲ ኣእዳወይ ምስ ተዘርግሐ እየን እዚ ግን ማእሲር ክሳብ ናይ ምሕረት ዘመን ክሳብ ዝውዳእ ምሕረት ኣምላኽ ተወዲኡ ፍርድ እንድሕር በፂሑ ኩሉ ነገር ባዕልኽና ዓፂናዮ ኣለና ማለት እዩ እግዚአብሔር ይደግፈና ራይ ካልኦት ካብቲ ናይ ሎሚ ዘስተንተናዮ ዝተረዳእናዮ ጥራይ ዘይኮነ ዘይበረሃልና ነገር እውን እንተሎ ክበረሃልና ንደልዮ ራይ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እንድሕር እዛ ኣስተንቲነ ኢልና ሓሳብና ክንገልጽ እንተሊና ግዜ ኣለና ወይ ሕቶ እንተሊና ከምኡ እንተኮይኑ ግን ነቲ ግዜና ክንጥቀመሉ ኣቦና ኣበይ መላከ ሰላም ቃለ ምዕዳን ሂቦም ብጸሎት ከዓጹልና ነቦና ናብ ኣውደ ምሕረት ብኽብሪ ዕድም رابن اسمع الله خدي اسمع الله بنا الراي كبرن مسغانان
እግዚአብሔር አምላክና ይኹን ቃለ ሕይወት ይስማዓልና አባና አባይ መርጌታ ከምኡውን ሓውና መምህር ተኽሉ ኣዝዩ ምግላፁ የብዝሓልካ መዝሙር ዝዘመርኪ ኣፍትና እየሩ ከምኡውን ነታ ምዕራፍ ዘንበብክን ዘንበብኩም ነቲ መዝሙር እውን ብጥቕሲ ጌርኩም ሓሳብኩም ዝገለጽኩም ካብዛ ቁፅሪ 10 ድሕነት ንኩሉ ትብል ክንመሃራ ዘምሰና ምዕራፍ 10 እውን እዚ ተረዲኤ እዚ ኣስተንቲነ እዚ ድማ ምስቲ ዝተገብረለይ ኣዛሚደ ኣስቆርቂረ ኢልና ሓሳብና ክንገልጽ ነዚ ኣገልግሎት ድማ ከነዓቢ ኩልና ዘምሰና እግዚአብሔር ንኩልኩም ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ ዝያዳ ኩሉ ድማ መገዲ ጽድቂ ዘትሕዘና ናብ ሰማይ ዘጠምተና ፍቃድ ኣምላኽና ዘፈጽመና ጉባኤ ክገብረልና እግዚአብሔር ንኩልና ይርዳእና ኣብታ ቁፅሪ 1 ቁፅሪ 2 ሲ ሐዋርያ ጳውሎስ ብፍልጠት ደኣ ኣይኮኑን እምበር ንኣምላክ ቅንኣት ከም ዘለዎም ሲ ኣነ ይምስክረሎም ኣለኹሞ ንሳቶም ክድሕኑ ስሊኦም ሓረርታ ልበይን ናብ ኣምላኽ ጸሎተይን እዩ ምክንያቱ ሓደ ግዜ ከም ልምዲ ኣዘራርባ እንታይ ኣሎ ዓሻ ሰኣን ልቡ ይጸድቕ ዝበሃል ኣሎ እዚ ግን ኣንጻር መጽሓፍ ቅዱስ እዩ ኣብ መጽሐፍ ቅዱስ ዓሻ ሰኣን ልቡ ይጸድቕ ዘይኮነሲ ዓሻ ኣምላኽ የልቦን ይብል ብልቡ ኢሉ እዩ ዝወቕሶ ቅዱስ ዳዊት እሞ ኣብዚ ድማ ፍልጠት የብሎምን ንኣምላኽ ግን ቅንኣት ከም ዘለዎም ኣነ ይምስክረሎም ኣለኹ እቲ ቅንኣት ብዘይ ፍልጠት ከድሕኖም ስለ ዘይክእል ግን ንሳቶም ምእንቲ ክድሕኑሲ ሓረርታ ልበይ ኣለኒ እሞ ናብ ኣምላኽ ስሊኣቶም እንታይ ይገብር ኣለኹ እጽሊ ኣለኹ ናብ ምንታይ ክኸይድ እየ ኣብታ ቁፅሪ 17 ኣብዛ ክንመሃራ ዘምሰና ምዕራፍ ማለት እዩ እምበኣርሲ እምነት ካብ ምስማዕ እያ ምስማዕ እውን ብቃል ክርስቶስ እዩ ፍልጠት ማለት መሳርሒ እዩ ንኣምላክ ክንፈልጦ ንስዓቦ እንድዩ እምበኣርሲ እምነት ካብ ምስማዕ እያ ምስማዕ እውን ብቃል ክርስቶስ እያ ክንኣምን እንተኮይንና ክንሰምዕ ኣሎና እቲ ንሰምዖ ድማ ቃል ክርስቶስ ክኸውን ኣለዎ ከይሰማዕና ከይፈለጥና ብቅንኣት ጥራሕ ንኣምላክ ክንረኽቦ ክንክተሎ መገዱ ክንሕዝ ዝተኣዘዝናዮ ክንፍጽም ድማ
ኣይንኽእልን ኢና ሓደ ግዜ ካብ ቅንዓት ዝተላዕለ ኣይትሓዝ ኣይትተንክፍ ዝባእ ከም ዝባእ እንዳተባህለ ኣብ ፍልጠት ዘይተመርኮሰ ኣብ ምስማዕ ዘይተመርኮሰ ብቃል ኣምላኽ ዘይተደገፈ ብቅንዓት ዝተላዕለ ንብዙሓት ሰባት ዕንቅፋት ንኾነሉ ግዜ ኣሎ ወይ ኣብ መጽሓፍ ቅዱስ ወይ ካብ ትምህርቲ ኣቦታት ወይ ካብቲ እንጥቀመሉ መጽሓፍቲ ኣብኡ ጽሑፍ መወከሲ ዘይብሉ ብቅንዓት ዝተላዕለ ግና ብዙሕ ዕንቅፋት ንሕና ተዓንቂፍና ንሰብ ንዕንቅፍ ብዙሕ ኢና ንርኢ ብዙሕ ኢና ድማ ንሰምዕ እሞ ጽቡቕ ምቕናዕ ጽቡቕ እዩ ቅንዓት ንበይና ግና ኣብ ኣምላኽ ኣይተብጽሐናን እያ ኣታ ወደይ ሰሎሞን ንኣምላኽ ኣቦኻስ እንታይ ግበሮ ኢልዎ ፍለጦ ኢልዎ እሞ ንኣምላኽ ክንፈልጦ ንኣምላኽ ክንኣምኖ ኣሚንና ፈሊጥና ድማ ክንስዕቦ እንተደኣ ኮይንና ኩሉ ግዜ ኣብ እዝንና እንታይ ክድውል ኣለዎ ቃሉ ክድውል ኣለዎ ኣእምሮና እንታይ ክሓስብ ኣለዎ ብቃሉ ክሓስብ ኣለዎ ውሽጥና እንታይ ከስተንትን ኣለዎ ቃሉ ከስተንትን ኣለዎ እምነት ካብ ምስማዕ እያ ምስማዕ እውን ብቃል ክርስቶስ እዩ እሞ እታ እምነትና ምስ ምስማዕ ቃል ክርስቶስ እታ እምነትና ምስ ቃል ወንጌል ኣሰኒና እንተደኣ ሕጅናያ ብእምነት ከይንጎድል بإمنات كاين دكم اتنسمع قال كريستوس انتهى يكوننا كاين دكم حيلي كاين قدل ويدما امنتنا خي قلدل دما ملأت يكوننا ايو بزي قال كريستوس امنت علني انتبلنا قنا كم زحدا نجر تروحون دحر كوينو نفاس مس نفسه اندان كاباله لزخيد ويدما انت دفع خايز ودق نحنا دما امنت على نطرح نابلنا قالوا تزي سمعنا قال كرسس دما اوشتنا انت زي الليو كل خوسدنا بزخوانا خنودق بنئشتي نقرون كنعنقف نخل إنامو قال أملاخ مالت انتعيو حيليو تنسمع قال كمتي أب إبراويان كلت تزعفو سيفيو زبالو بزي فلتات أملاخ قناعات أملاخ انتولنا بزي قالو ولا حنتي أي تقمنانيو أما كل جزية امنتنا كم مسمع اتنسمعو دما قال كريستوس كون
እግዚአብሔር እንኹልና ይሐግዘና ግን ብምስማዕ ጥራሕ ድማ ክንዕሸ የብልናን እቲ ምስማዕ ድማ እንታይ ክገብረና ኣለዎ ናብ ተግባር ክመርሐና ኣለዎ ንእንሰምዖ ብተግባር ተዘይገሊጽናዮ ንእንሰምዖ ብስራሕ እንተዘይንጻባሪቕናዮ ንእንሰምዖ ድማ ዝተኣዘዝናዮ እንተዘይፈጺምናሉ ምስማዕ ጥራሕ ድማ ጠቕሚ የብሉን ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 2 ቁጽሪ 5 ኣብቲ መርዓ ናይ ቃና ዘገሊላ ወይኒ ምስ ተወድአ ንወዳ ወይኑ እምበር ተወዲእዎም ምስ በለቶ ነቶም ተዓጣቆ ድማ እንታይ ኣምእላቶም ንሱ ዝብለኩም ኩሉ ግበሩ ንሱ ዝብለኩም ኩሉ ስምዑ ኣይኮነን ንሱ ዝብለኩም ኩሉ ግበሩ ምክንያቱ እቲ ዝብለካ ክትሰምዖ ኣለካ ነቲ ሰማዕካዮ ድማ ክትገብሮ ኣለካ ታ ምስማዕ ጥራሕ ድማ ኣብ ኩሉ ተብፅሐናን እያ ቅድም ምስማዕ ድሓር ድማ ነቲ ሰማዕናዮ ነቲ ንኣምላኽና ዝኣዘዘና ክንፍጽም ግበርዎ ዝተባሃልና ድማ ክንገብር እዩ ዋላ ኣብቲ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 7 ቁጽሪ 21 እውን እንታይ ዝብለና ጎይታይ ዝብለኒ ኩሉ መንግስተይ ኣይወርስን እዩ እንታይ ደኣ ፍቃድ እቲ ኣብ ሰማያት ዘሎ ኣቦይ ዝገብር ደኣ እምበር ጎይታይ ዝብለኒ ኩሉስ ኣብ መንግስተይ ኣየኣቱን እዩ እሞ እምነት ካብ ምስማዕ ድማ ብቃል ክርስቶስ እቲ ንሰምዖ ፍቃዱ ንምፍጻም እቲ ንሰምዖ ዝተኣዘዝናዮ ንምፍጻም እቲ ንሰምዖ ኩሉ ዝተባሃልናዮ ኣብ ግብሪ ንምውዓል ኮነልና እግዚአብሔር ባዕሉ ይሐግዘና ከምቲ ጎይታ ባዕሉ እንታይ ኢሉ ኣነ ይኮንኩን ዝፈርደኩም መን ኢሉ እቲ ትሰምዕዎ ዘለኹም ቃለይ እዩ ኢሉ እሞ እቲ ንሰምዖ ቃል ክርስቶስ ክፈርደና ክእል ከጽድቀና ክእል ክኹንነና ድማ ይኽእል ሰሚዕና ተገርናዮ የጽድቀና ሰሚዕና ተዘይገርናዮ ድማ ይኹንነና እሞ ካብ ሰማዕቲ ጥራሕ ምዃን ድማ ኣምላኽ የድሕነና ሰሚዕና ንምግባር ገርና ድማ ንምጽዳቕ እግዚአብሔር እንኹልና ይሐግዘና ስለኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ኩልኩም ድማ ዘመን አገልግሎትኩም ይባርኽ እሞ መደብና ብጸሎት ክንዓጹ ኩልና ሓንሳብ ንጸሎት ሓፍ ንበል በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን من سلام صلى صلى كم بحدش كل እግዚአብሔር አብ ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ من سلام زحنت لكل زغنت ቅዱስ ቤተክርስቲያን እንመናለና አብ ለለዝን ምእመናንን ብዙሕ ሰላም ከብ ንኩሉ ሰላም ስልጣን ዘሎ እግዚአብሔር አምላክና እዩ من سلام ጸልዩ ሰማያት ንብር አቦና ስምካ ይቀደስ
መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማሃበና እናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ካብ ክፋድሕና እናንበረ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦዝት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕሊና ከደንግል ይኺ ብስጋ ኸውን ደንግል ይኺ ኣደ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ይኺ ፍረ ከርስኹም ብርኺ ከምልተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ወፍስህ ትደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ናብ ፍትወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን من سلام صلى صلاة وكل تحجي بهر اللي كان ملكنا لنا ونقول سلام سلام هبنا كل كان غم وجابيرات لنا سقاها ونفسلنا جاك عن فتو عدامنا خيبلنا كل اسم كان سمن تصوعنا لنا سما يزل خان سلام كعبل نفس كلنا عدر ابز عالم زمنا مارنا وسلام حلو كل ما راح تنسى ستام كل اسم كان سلام حبه ابزريانا نزل مكان تايزاب كان مخرا أما تاونا نمصانا نزلو قراوتنا بكل سلام حلوهم بقنوعن كنبر بقنوعن هيوات كنبرن بكل سنة يملخو دمانا أخاني زيادير بنفرح بحيانات كنركبن بكرساس مسؤولس منفذ قدسن سقانا نصنعاتهم بأذن لك علمون كل سعن يزال علم أمين قدس الجابير أملخنا كاب مسراك سع معراب كاب سمين كسع دبوب سم كان زل علم تمسكن يكون سلازي قبا أزي سلازا سع زياء سلابه وات بتعنا دو زبل كانا سلازي أبز قبا أزي خن الساتف زقبر كانا كبرن مسقانان نعخا يكون كله كاباخا كوين النامو تدخلو كاباخا زخون النادما نعخا خبيرنا قد كان مرأي كخنلنا سخاقزن سناي زخونة قالكا مهير كان نأخامو دحنت كان كله مخانو أردي خان نأخامو أبتقودنا دحنت كنو قعاس بقالكا خن مرح بقالكا خن إله سخاقزن امنات كان مسمع دما بقال كرسسيا تباهي امو نعاخا اميننا نعاخا خنصعب انت دا اخوينا كل غزيه دمصخا كل غزيه قالكا دما يدلينا امو قالكا خننبب تقوهات كنكون قالكا نخنسمع نقحات كنكون دما أأمرنا أبره كله تبلنا نسمعك الكادما كله نزبل كاننا زفصم نتعززنا يدما أب قبر زوعل قبرلنا كاب سمعت تطرح مخان أدحننا إذا زمان مسمعي وحدا ترجم اللي نابزو قانقا زي بحالو بكل نسبك زردعنا الكا تداليو اللمو تدالو لبي هبنا زنسها أمرو عبدلنا قدس الجابير أملاخنا إذا قبا أزي ناب سمايات أميتو مودعتانا زتسبق قسكا زرئي مسقوبة قدسان أب سماي زت أمبر قبرلنا كم زنعنا كفيت كالنا زلخا النادو ليزو سعانو دما إذا ما أدي منفس إذا قوبة منفس زي بلم دما هبلنا إذا هب كالنا دما تتأكت أمتي قبرلنا ساعات قصرتي نتامع التطرح تتسبيت ديكو الناس بإمنات عاكن عبي اللس خارد عنا قدس እግዚአብሔር አምላኽና እጾም ዝድማ ስኻት ሪኦ ስኻት ተቀበሎ ጾም ግበረልና ዘይተነሳሕና ኣነሲሑ ናብ ቅዱስ ስጋኻን ናብ ክቡር ደምካን ዘበቀ ጾምን ጸሎትን ሱባኤን ግበረልና ነቶም ኣብኡ ዘለና ድማ ኣብኡ ዘጸንዕ ግበረልና
جمرت زي كنا فتصم تقبرنا كرسنا مجمار يكونن كرسنا مودعين قدس الجابير أملخنا أمن قنا زلو يخونون أبكالق زلو نحنا زي نفلطم حمومات نفلطم زي نفلطم نسخا نقول تفلت نقول ترقي خمو كم حادث بقر كان نقول حموم كتفوس تخلي خمو نقول حموم كتفوس نلمنكا نقول التسبرخ تصقن كزنن سلا كلهم حمومات نلمنكا سلا كلهم حزنان كتتصانع نبعاتهم كتدرس دما نلمنكا أما أسرت زلو موقوح كبيدوام سنسلت أنيعوام زلو دما سنسلتهم بتيكا موقوحهم سيرك حراوص علنا بموقوح حاتيات بسنسلت حاتيات بتأسرنا دما سنسلت حاتيات بتيكا موقوح حاتيات سيركا دما ناس أكبرنا نعلم سلام نزازل لنا يهاجر سلام نهاجرنا نهزبنا نقرابتنا أمنقنا سلام هبنا نهاجرنا نهزبنا شجر مكرا حسام قفعي كرتات سدات طميات سمئي قفعي يأكل بلنا يأكل بلنا يأكل بلنا زولدنا يوم كلهم يعبيلنا نعاخا زخونو قبرلنا نعاخا زيكونو أيثهابنا زحات وقناتنا اللو ولدهم طفي أمم نبعات تنصفهم زحدرمو نبعاتهم دريسكا حزنهم ناب حقوس بخياتهم ناب سحق لو تقلنا تم طفي أمزلو مليسكا أبيت كات خللنا نعاخا زقلقلو قبرلنا أبيت كان زلو خيطفقنا دما زيادة كله بإمنتا وغصانو بقالكا خسكوسو دما نسخة حقزنا سلام عليكنا أخانا مسكنكا سلام دم حضرنا برهان تنسأخا ودوتو ساينا أخادما بدحنا سلام أبصحنا نتم كلهم أبزقوا بأزي زلو أبتفعل عليه خرنعات كوينم دما جزيئهم بارخ يوتم حلو زيابير أملاخنا بنادينا قدس رنجل مريم أمالاد النت بناي ملاختي ترادع النت بناي نبياتن حوارياتن صادقان سمايتاتن صلوتاي تفلينا برديئت كان بحيل خان سلام وعدنا اينامو برديئت كان بحيل خان دما سلام حديرنا ناي صباح سبات قبرنا سمايات تنبر ربنا سمكا يقدس منقسغا تمصا بعد كام تاب سمايكم دما مدري يكون علات انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا امسانا ندقلنا كم كفاد احنا نمبر فتنا يتقونا منقسن حيلين كبر نزل علمنات كايما امين وزت يا ماريا بناي قدس جبريل ملاح سلامتا سلام لكلكم حلنا خدن قال يخي بس غاخون دن قال يخي ادي جابير صبات قيتا سراوي سلام لكلكم اسغي كابان سبرختي يخي فركر سغون برخي امل تصقا يا بيهر مساخ اي اوفيس تدس ولكي حتياتنا خسر يلنا نفت ودخ يس كورسس منتانا محرت لمن لنا امين افتح ويسرق جينا املاك المدان يس كورسس كانيكا كان سريات يدم ساسي ابسا ولد لبركسات ابراهيم انتم ابي قنات او يدي قنات ودون سايرو قصانات بسمكم كل فتانون صحنه يرسينس كلون سمات جزيو مهارن كورسس مال 10 تخلته زيو مهارن نكسو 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 بزحلفه محرنا بزمص حلونا بافن منفس قدس بنت اجزتنا مريم مهارن نكسس مال 10 تخلته بنت اجزتنا مريم مهارن نكسس بنت اجزتنا مريم مهارن نكسس بنت اجزتنا مريم مهارن نكسس بنت اجزتنا مريم مهر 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 نكسس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ዘለለናዮ ቦታን ዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ክሳዕ ሕጂ ምሳና ዘሎ ነመስግኖ ተረፈ ህይወትና ድማ ከይፍለየና ንማዕቆቦ ነቲ ዝሃበና ግዜ ድማ ናቲ ክንኮነሉ እግዚአብሔር ይሓግዘና ኩልኩም ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ ብሩኽ ለይትግበረልና
آمين على على هو هو تسمعنا أبوتنا آمين آمين كلكم حزب እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ ኣገልግሎት ኣብዘ ዘለኹም ኾንኩም ግዚኹም ኣወሃሂድኩም ብጥብዓትን ብኣንቃዕድዎን ክትከታተልዎ ዘምሰኹም ቅድስት ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ዓስበ ትሑታን ይኽፈልኩም ትብል ከምቲ ክሳብ ሕጂ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ቅዱስ ፍቓዱ ዝኾነልና ነዚ መጽእ ጉባኤና ከዓ ብድሓነ ሰላም ዓቂቡ ብድሓነ ሰላም ክንጋባእ ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቓድ ይኹነልና ሰላም ለይቲ ሰላም ሕደሩ አሜን